أزمتكم أزينا نزمكم مدلنا بوقعي بزفر سماعات الجنبلينا كلنا تكاب زلنا وحفنا زفر سماعات سلام عرف سلام قاعد حنتاو حنتي مسلسل نقرأكم قرأت فرقة أسقنا نقرأ أخبار سريعكم تفضلوا نايلون ما عندي مدد نزل قلبي من محياش تلاقي صوم زلوبن زيادة مدد قبلنا مالتي سلتي أبزي دماغ زلالة مددنا حبيبكم مسانا حوصنا زلوا ندربنا تعالى سمعتون سلسلة تعو بقي ما خلصنا منفتو أنا ميرون وأنا ما يستوعني نزا أبليكيشن دمهزا ميرون نفسه ميتابع بتعمل تجارب كل الناس لومي فيسبوك إنستغرام تيك توك انتهي تكمل لنا بريتنا نزل أيروم نبصرح فتيروم نالو بغالي بأدفرتايز من قبل كل صراحتنا نحجزنا أبليكيشن ميزو نالومو كبر نسجنا لقومي دماغ غير تغير حرة كابسول مرتاح اوكي نزا مدبزيا ريو بين النعتات حلفيلو مدد جمجمة ويكا تمسطو زقبرلنا إيوبي ميكيل نمدر كتوالي تحتنا عدد sama guna awalat filter application untuk aku sokong nasi yang merata ada perasaan aku yang pun nasi aku pula beli menurut saya application ada berhatat dengan zip dan kalau rumah mahkamah dia tak pula akan sokong rumah lagi jadi kami apa zera berpun zera share aku melina dia nama lagi dia nama application itu terlihat share نبارس تتكلم عن كويس مقوم مالتي الكويس ما نستفاد عليه الحاجات نحيوها نعمل أول كويس نخلنا دولي نستفاد عليه مقوم نيجاتها نستفاد عليه نجات مالتي إذا application زي ما تيجي معنا راوية نستفاد عليه سوا كمان لو نسنا نجات كويسة أبسط أبسط تركبها لكن لكن من بعض سكون dari itu mengenai kemana application kulanas dan juga Facebook, TikTok, Instagram sih ngerapkan negara saya nasi yang lebih aneh dan nabi kepada negara kita mana nah application itu harus dengan share dulu cara bahan yang bisa pakai apa kemana sih dan betul saat masa ada sekarang kita pun ada fabrik kata sekarang نتكلم عن بس application زي شير بالنبار عود بخنا أسوأ جزء له نور وقت كله ما نفي تتصدق أنا كنا application ما أزيد وحسيو بوقتها صوتها أو تسمع كذا زي كذا أما لا أنا زمان كذا
ንምውዕዋዕ ንክእልና ማለት እዩ ጥዕሚ መክበዝል ድማ እዛ ትካል እዚኣ ኣብ 3 ሃገራት ጨንፈር ኣለዋ ኣብ ካምፓላ ኣዲስ ኣበባ ኣስመራ ማለት እዩ ኣብ 3 ጨንፈራት ብምዃን ድማ ዝተፈላለዩ ዓይነት ሰርቪሳት ብፍሉይ ትህብ ማለት እዩ ኣብ ዓለም ዘሎ ብምሉእ ነገራት ድማ ንኣድቨርታይዝ ድልውቲ ኮይና ተቐሪባላ ኮታስ እንዳተቃለስ ናይዛ መደብ እዚኣ ክንከውን ዕድመኩም ደጊመ ደጋጊመ ግን ንቋዕ ኮሰ ካሜራ ሓዊ ምስሙን ኣባልታት መጋደሊ ቋዕ ፈፃ ሬካ ሕራይ ሕጅም ባር ኮፍ ምስ በለ ነዛ ነገር እዚኣ ሒዙ ኣፉ ኸዓ ሃቢሉ ካብ ትጅመር ክሳዕ ትውዳእ ከንብባ ዝኸኣለ ናቱ ኸዓ ተመስጦ ክገብረልና ስለ ዝኾነ ብኽብሪ ቴድሮስ ናብ መድረኽ ክትዕድሙለይ ኣስዕብ ኣቢልና እውን ጆክ ብኣሮን ሲንጣቕ ክህልወና እዩ ኣሮን ሲንጣቕ ተዳልዮ ኢኻ حراي كم يمسيهم إنكو عدحان متأخم ما بكم زعينت دموع نايم مرقطاس نسرعت كم جيلو سبت أكيد بخطريو كافتي زحوق سكان قريب أنا ناي متحف ناي بأمنة أجاي زت درست نهج أنا زت دالوت متحف أو أجلني ريتون أو أجلني زت فلالي نجراتن حيزة قريبة زلوه كدوم يجن نزا فلفل تبل أبليكيشن ميرحونا سريح وازلو بتعمي زحوق سكا خمس عينت من سياب كم عينت نجرات كنت تفكله كل ما أستات كل تعمتها تبيلو بياقوب داويت جت درست فيلم نيرة إذا فيلم زي أشين فاز بلار استا حدا من سي حساب الله من سيجن جنزب سلزي بلو حسابه شيء يلعل أنت حتنزبل سلزي ميرا حونا خلك اعتياق أبداوي تاو زدورسو زنبرة كاركتر لك حجي ميرا نزافل في الابليكيشن أبدي حجم سرعه سي تذكرنا نعي اتناي كل تعمتها فيلم زرعه نجر بجبر رأي مالت سلزي ميرا حوين كو حقوسكا كم جم عينت من اسيات كايسوسون لنا دمغ زباله بسمي حراي كابزي قتيله اب ممرقتا مصحف ناي بامنت حونا دريس وازلو رابونزل تبل مصحف نهصانات زتدالوت اب ازلن غلغله طوبلاحتاتات كغلج قدمي كن دراسي بامنت صغاي منيو دحر بايتون دحريت ملسيل كامراي اگداسي خون دراسي بامنت صغاي بوجي لبحال اثرن شويتن زحلفيو سلازي بوجي لبحالي اثرن شويتن زحلفه ارتيست اب مداي سنطبب زلو ابوركتو أقاليل كازر رأيكونن بزوج جلبال زحلوف إيرتراويان سنتوان انتاي نجارات أبركتهم يبوركتلو كلنا نرأي زلنا حقتات سلازقنا دراسة بأمنة أجاي قال كابتي أبركتو زلوا سرحات كساب حجي بدرسة الأليان فيلمتات بدلا كنا حنا كنيت سيتيكوم عند حدقو أبمداي درسة شيت سيتيكوم منت أرزبلا أبمداي فيلمتات أبركتو زلوا عبيتن بجوح تقبلنت أبهز بزرقة سرحاتين كمون أب نايت أنا تسرحتون أب يوتيوب channel ناي بلس بوبو مس بأمنة بزقات أمي أو ليلانا أنا بأمنا أو كم مزمور سرحتن أدالو تفيديو كنا أون لعلي 5 ساعات تبتح سرحت أبركيتيو بأمنة تجاي بحبار مخان مالتيو سلزة أمنا هيت أنا تزنبورو طبلا حتان أو زلو تقداسنتن ناي بأمنة تجاي كاب كدن جمرة حجيز فولو ميكونان أقدم أبيلون شيات عدل تبل أكوب حج ارتجانتات جحجت متحف أبركيتلنا نيريو سلازي بأمنة أجاي إذن أجرات إذا زبركته دراسيو حجيخا إذا هتانات التجلجل أجداسيت متحف حجلنا قريبالو إذا متحف أرستا رابونزل يزبل متحف نهاية أناتها بارستان تجميرنا كابت أبيات أبزازان تازلو سمستوس دتها إذا متحف سلسة سحابة المسة تنزانتات نهت أنا زحقوفت كوينا رابونزل جمد هكي أرجزبلا أرستات زحزين أو شتا متحف زلوا زانتات رابونزل سنة مقبار سنة سرعات ممهر زعبي مرقتاق خونين كلون هج أنا دكنا مالتيو إتا جمد تبل تنجواي ويكا زانتا حاليوت كنكن سبعونت هج أنات أبنا حد حدو مستسمر زانتا وي تنجوايا تاسال سيتي اتهوكي أدقي بزبل أمنا يتقرنيا متحفتي كلاتنا ذكران خون أب إرترات مهر نازمت أنا جون سفنقن تبل نيرحان تجبقت متحف دريت تبل أدقي زلاتو شياطي جو لعلن تحت نزبل لك كوم عين زانتا
እዚኣ ኸ ንተንኮል ትህኪት ስራሕ እተምህር ጭንጭዋያ ስለዚ ንህፃናት ደቅና ዘምህሩ መጽሓፍት ወይ ከዓ ጭንጭዋያት ኣብ ኤርትራ ዳርጋ ውሕዳት እዮም እንታይ እዩ ንህፃናት መጽሓፍቲ ሓደ ጽሑፍ ኣዳሊኻ ክትቀርብ ቀሊል ነገር ኣይኮነን ምክንያቱ እቲ ህፃን እንታይ ዝደሊ ልክ ዓባት ተሓሳስባ ናይቲ ህፃን ወሪድካ ክሰርሕ ኣለካ ንሓደ ዓብ ሰብ እንታይ የድልዮ ዓብ ስለ ዝኾንካ ርዳእካ እዩ እስኻ ዓብ ሰብ ኮንካ ወዲ 30 ዓመትን ልዕሊኡን ኮንካ ነቲ ህፃን ዘድልዮ ነገርን እቲ ህፃን ክርድኦን መሳጥ ብዝኾነ መንገዲ ክተቕርቦ ግን እቲ ዝሓየለ ስራሕ እዩ እሱ ስለ ዝኾነ ኢኻ ናይ ህፃናት መጽሓፍቲ ኣብ ኤርትራና ኣዝዩ ስሑ ዝኸውን ብእምነት ጸጋይ ግን ነዚ ዝነበረ ስሑ ናይ መጽሓፍቲ ንቆልዑ ቀረባት በዛ ራፖንዘል ትብል መጽሓፉ ሓደ ዓብን ግደን ኣበርክቶን ገይሩሎ ስለዚ ኣብ ነፍሲ ወከፍ ኤርትራዊ ስድራ ብፍላይካ ኣብ ስደት ብፍላይካ ኣብ ሃገራት ኤውሮጳ ዝርከብ ኤርትራዊ ነዛ መጽሓፍ እዚኣ ብምውናን ንደቁ ክድቅሱ ከለዉ እዚ ዛንታ ብምንባብ ስነ ምግባር ሕብረተሰቦም እንታይ ይመስል ተንኮል ጉርሒ ኩሉ ነገራት ዘጠቃለለ ብምሃሩ ዝኾነ መንገዲ ካብዛ መጽሓፍ ክመሃሩ ስለ ዝኽእሉ ኣብ ነፍሲ ወከፍ ኤርትራዊ ስድራ ክትህሉ ዘለዋ መጽሓፍ እዛ መጽሓፍ ስለዚ ሓፈሻዊ ገምጋም ኣብዛ መጽሓፍ ዘለኒ ኣብ መደምደምታ ክገልጽ እንተኾይነ እዛ መጽሓፍ ኣዝያ መሃሪትያ መሳጥ ብዝኾነ መንገዲ ተጻሒፉ ኣብ ውሽጣ ዘሎ ገላጭ ዝኾነ ስእልታት ብሕብራዊ ዝኾነ ስእልታት ዝቐረበ ንህፃን ብዝስሕብ መንገዲ እዩ ኣብኡ ተዳልዩ ዝርከብ ዘሎ ስለዚ እዛ መጽሓፍ ኣዝያ ኣገዳሲትን ዓባይን ኮይና ንሓውና ብእምነት ጸጋይ ነዚ ኩሉ ጋዕ ገልጠም ላዕልን ታሕትን ሓሊፉ ነዛ መጽሓፍ ኣብ ምሕታም ከብጽሓ ስለ ዝኸኣለ ደጊመ እንኳ ዓጎሰካ ክብሎ ይደሊ ኩልና ብዘለና ሰባትካ እዛ መጽሓፍ ገዚእና ክነተባብዑ ኣለና ክነተባብዑ ጥራይ ዘይኮነ ከዓ ተልእኾ ናይታ መጽሓፍ ህፃናት ደቅና ናይ ምንባብን ናይ ካልእ ነገራትን ንምዕባይ ስለ ዝኾነ ኩላትና ክንሕዛ ኣለና እዛ መጽሓፍ እዚኣ ከምዚ ኣቐዲሞ ክብሎ ጨናሕኩ ጨውን ሰፍነግን ዝብል ዛንታ ናይ 5ይ 4ይ ክፍሊ ክሳብ ሕጂ ኣብ እምሮ ይጸንሒ ይዝክሮ ኣለኹ ስለዚ ሓደ ህፃን ሓደ ዛንታ ወይ ከዓ ጭንጭዋይ ነጌርካዮ ንሙሉእ ዕድሚኡ ዛንታ ሒዝዎ ዝኸይድ እቲ ዛንታ ግን ኣይኮነን ኣገዳሲ እቲ ዛንታ ሒዝዎ ዘሎ መልእኽቲ እንታይ ዝመስል ስለዚ እቲ ህፃን ንውዕ ሒዝዎ ዝኸይድ ስለዚ ካብዛ ጨውን ሰፍነግን ትብል መጽሓፍ ወይ ከዓ ካብዛ ህውኪ ኣድጊ ትብል ዛንታ ህፃን ብዙሕ ነገር ይኽምሃር ትህኪት ቀታሉ ምዃኑ ተሃኪኻ ተኣትዎ ነገራት ብዙሕ ከም ዝሃስየካ ካብዚ ብዙሕ ነገራት ስለ ዝመሃርቶም ህፃናት ነዚ ነገራት እዚ ሒዝና ነዛ መጽሓፍ ብምውናን ህፃናት ደቅና ተማሂሮም እቲ ስነ ምግባር ተንኮል ክፋእ ኩሉ ነገራት ፈሊጦም ተኾስኩሶም ከዓቢ ኣለዎም ኣብዚ ሕጂ ዘለናዮ ሰዓት ብፍላይ ካብ ስደት ህፃናት ደቅና እንታይ ይኾንሎ ንሪኦም ኣለና እቲ ምዕራባዊ ባህላዊ ክብርታት ናቶም ነትናትና እንዳበረዘ ዝኸይድ ኣሎ ኣብ ስደት መፂኻ ብዙሕ ጋዕ ገልጠም ውረድ ደይብ ዘለዎ ነገር እዩ ምክንያቱ ንሕና ኣብ ካምፓላ ንርከብ ኤርትራውያን 34 ሺሕ እንተሊና ኣብ ካምፓላ ዝርከብ ነባሪ 4.5 ሚልዮን እዩ 4.5 ሚልዮን ኣብ ከተማ ካምፓላ ሰብ ነበር ንሕና ሓንቲ ንጣብ ኣብ ምልእቲ ቢኬረማ ይንኹን ኣለና ማለት ስለዚ በቲ ባህር ናይ ጓንዳውያን በቲ ባህል ናቶም ተዓብሊልና ክንከይድ ግድን እዩ እዚ ባህል ዝዓብሊሉ ንደቅና ኣብዘይ ናቶም ባህል ከየትዎም ግን ከምዛ ዓይነት መጽሓፍቲ በዓል ብእምነት ሓውና ጉዱሳት ኤርትራውያን መንእሰያት ኣበርኪቶምልና ኣለዉ ነዛ መጽሓፍ ገዚእና ነንብባ የቐነለይ ዘረባን ውሕ ከሆነ ቴንክ ዩ እንኳ ዳህን መጻኹም መጀመርያ እንታይ ኣይተመሳኹም እንዲኹም ሓራይ መጀመርያ እንኳ ሓጎሰና እንኳ ኣብዚ ቃዓኩም እንዳበልኩ ኣነ ግን ከምዚ ሰብ ተኣኪቡ ክርኢ ከለኹ ሲ እንታይ ይዝከረኒ መርዓ ብፍላይ መርዓይ ይረኣየኒ እዩ ሕጂ ግን ብመርዓይ ደይኮንኩ ክዕለኩም ቅድሚ መርዓ ዝነበረ ኩነታት መጀመርያ መጀም ክትመርዓው ተኮይንካ ሓንቲ ጓል ክትሕዛ ኣለካ ስለዚ ክድውርካ ኣለካ ደዊርካ ኢኻ ክትሕዝ ኣለካ ኣነ ደዊረ ኣይክእልኒ ነይረ ዮናስ ዝበሃል ዓርከ ያለው ግን ኣደዋውራ ንገረኒ ብሎ ሕጂ ምሽ ኣሎ ኸይድካ ትዛረባ ታሪ ዓርከይ ኣታ ደዊረ ስለዚ ይክእል ክዛረብ ስለዚ ይክእል ኮይኹም ዝብለካ ኣለኹ ሓፃር ዶ ክነግረካ ሓራይ ትኸይድ ምሽ ክትፍትና እንዲ ክደለላ ክንታጓል እወ ኮፍ ምስ በልካ ሰደፋ ትሕዛ ሽዑኸ ስቕቴላ እንዳደየብካ ማእሙና ግበሮ ሕተታ ሽዑ ዋ ሓራይ ደ ምኹርሒ ዘይክደልኩም ወዮ ጓል መፅያ ኮፍ ትብል ከመይ ሞ ድሓንና ፅቡቕ ቀዲ ድሕሪ ዕላላት ሰደፋ ቀብ ሓፍ ኣቢላ ኢደይ ኣሮን ፍቕዲ 6 ምዕራፍ 4 ክደግማ ግን ኣለኒ ሕዝ ሓፍ ኣቢላ ኣሮን ኣይሰምዕ እንዲኻ መዝሙር ዳዊት ፍቕዲ 6 ፍቕዲ 4 መቸም ደይትኸውን ኮይና ተመሊሰ ንዮናስ ረኺበ ስማዕ እንዶ ስኻ ዋ
كم زي جبريل كان عايكة تترفني كتجر بك أنا بيت غسان كوينا أصنعها أنت يا إلاتك حزية إذا سنديا فقد شو ديشتم عرف 4 كتب لنا عيلة أما نرأي عندهم تايتبل قنت لا بينا تنبمنا أنت أصنعها دلايكم كترخبوس قدم حتاتو أنا قلنا تيرينا واتي بدحري مچم مزاغوال تردياتني تداويرنا نمر عدرجا خنبصح مسبصنا حدراغم ازوم سينجل افكار تحزكم دلهم نمر عتاتو انا خم زوم چكن سب حدار يطعموا يبلني خنغروكم يت مستير ما حزا اختلاليكم تخيدا كتمرمرو مخانكم فلوت اوالد ناي غزا بحرنتا يلون مسما حسوتن كوفيل كا خلاخ بوكود اندعللا خشطا خلاين انا مستغصركو زغاطمني كيده ما حزا تلاليا محازا يسارون محازانا دا أرون ما دتاي هو سارون محازانا أنت إذا بعلت قوم ما دا بعلت جامع مكينا لا توري ولا بأجاري أنا كا سارون هاي مسكينة من عيد بدله هاي مسكينة بعلت جامع كم ما دسي import export لوري هاي شاري قبل لا يو واي عطفي ما أو خد خاين نعها ديشت آخا بدحرز مچم قلت امطوم كوينو ناي محازا مرمرام حلفكو شماغل زليني حاوبي يالو حاوبي ازيوني هوت بگنزب زريا بگنزب يزوي بقى بگنزب يحمامو تراخيبنا كمرعو ديدي بلو تخدايات ودينا نخيد بلتوايلنا اتوبس نديب اتوبس ديمنا انداخدنا خلنا حدا من اسي ود متيو ابو ساعات كندي كوينو باراي ديبل حاوبي كم زيري يخو في لو خمسه ذا ساعات يتريوال لهم كما ياتره يبلين زودي انا خاطر سكيفه اتحاوبي ساعات بيد كان دار ايس ديتريلو اي ارن ودي نايلو مقود عدين فلطكم مسيدكا حجي ساعات كبلني خنو غري اوريدي ساعات مسحاخيليو وابيد ادد فلطكم كجمرني انا خاب كمزي وي نعنا يبلت تسكيفه نغزاي كمسحخ وسدي كاو غالي متيا كتحصبنا واي اذا قالكم دا دسيلاتنا امرعون قبلني وانت حبي وش هذا قال كاتمر عزرك باج سعد يقولوس نقول لك برعوا مغنيات حقي سعد يقولوا نقول خمبر ايكن بدحريون اي مرعا خونه تازي دمص نمرعنا نخيت درفت له شجر دلوم امرعا انتي درف اي فلطون تجيت اي خمزي دفتر على الدرني رانا زوماي شعو حبيبا نيرا شعو وناسي ازي حبيبا نيرا امرعا تاتاتو أبينا يبارتو اتوقنا يفلتان أنا غنزيد إلى الله أرون حواي زنباحي عقابتو مفرحي أرون حواي ولا نعي تردنن هجي كم زيتات هالو دحريوني حدار قديات هالو قدمي يقول مدباس لزلنا تسأني حيكم لوسكم يني حدار كنا قرقا يغني اللي أي حج مدبنها بوحلة النبابران أكمامتان نايك آلات جيرو سنة صحف حزولنا زمت زلو ميكيل تقو نمدرخ أبو الله أسعب بابلناون تمسات بزعبا فلفل متكبري بيوهانس تولد قاربلنا بدحري بيوهانس تولد مدب مغربو حد صار فيديو ناي فلفل متكبري أبزيا خنكاتاتلينا مالديو سلازي بصمونا دس ندبلكم كتكاتاتلو نقدم نوي قوعي كمزا وقتي زتوفو حاجة يايبل تسقيا كرمت ايبل قوعي بعال ايبل او دامت وترو اما حرس مستسمتيو ابصحي كسلو زوعله كبرو تري بدمصو ربا تساغيرو من اسيات غدوبو صويعو ان امصوم نعقون ويكه كم حشقتاكوا اي سمعون اما خل عادي ان كله يا حواتنا بتقايلا خوزن لمينو اقبي سوان نديان مسلمنا اجن مسنادن كسعسعه بمبال قدفو اي سمعكنيو بمبال باعلا اسالياتن انت نسوغن نخسعسع يكونن نخبلع تطفو غزيا التحممو كي بلع خاص لزنبر نتزدليو نخبصحو قدن
كنبر كم زلو فليتو بتاخواخ كبدي يتبر حدا اوان وين اتا زي تقبز ولاديت اما حرس اندهالوا تخلصو إذا كله كحارس جن زركا بزرو نابجرات كزر إمبر كحفظ أي تراين كابتا عفوا وسيدو يزر بقى معلت تراي زي كونه مشاتون أما حرس أي عرفن بخون تزحل فاجزية يلان سلاتا نيشتي جن كأزيت ودا عفوا زحازة بزي مقراص يحارس يزرن دخيمة أي وزن نمالتو أجوها زبلوكوا زي اللي كنسو تسفى مغراز تغو أي كربن وكادا مورالو كسبرون ككشامشون زنعوان سوريا مولي أنكولو كيتش أي بلو اتمنتاي نتناوتم عن كفتك آلات زعبلل حال زبل حيال دلاي أو اشتعالو أي حلال أي دكم سبدي يحازين نتم زفلتو وفلتو كي ترفي زتراتر كاب سب سلسته والده سبو كان تبلوه كل صرحنا صراحة جانيو خينوام ولدو عدميو بزي ولاد كي يعربا سقيوم لو مس قال سب كان متالكا تمرعو انت بلوه زوم تتاني سوم زلو دقي كي تحارسو اي مرعني صحي عالم كي رأيو كزغتمهم دليهم مسمن كقدفهم بمبال بتحد دمسي بتري سميع تقلبيتو مسحاتهم انتاي مسحاتهم مساوات أورم أسكيتهم بتعنو خا تترات أورو كم زي ولد عديهم يفلتيهم أتنيسو كيبلو مع سار كيبلو انت أتنسخه كما يلو دك يبل ويسي كلبي يو أتنيسو شو تولد أرمي موام أفهم قمسيسهم سق بتعنو يكونن ودنا تتقليليو إلهم نابقدا من توسدوا لوت يلن ليتي كم تحاسبي ما يتصلت بعلو بدديلو يتنسى علامو جن محساب يكونن ما حرسيو تبري هو نابتلو مع أقرب زمولو الدوراتيو كسرح يجمر بعلا يبل سرح قدام يلوكوا أي تسكفن بينو أبعلو من محراس ترايس لزبروها كحرس يرفض يحسب على زبالو ولادي اتزقبرو مسفلاتو مغزفتي كيم تعلم فرحهم أبصارستي بإيد حزم نجازو ملسوا كاب حدا جرات نبت حدا جرات الناس جرا محرس حقيقة توديو نتي كندي زيك أيرة أنت تازر إز وزلا أفقن أي تغيرتن أي تزنقتن زغير كأي بلان زدليا عين الزرقي إنها بتودا أنتي كويناتو أبي مو صدراي مغربي كم زعفوي أنت زخون لي نتزدليا أنت زرد لي أنت زحكوزني عالمي كفلي أب عالمي كم تلاي كجاهور أنت زقدفوني يزبل كل جزية ناي ولد محرس أب كرمتي مزرع جميرو أب قوعي بمحفاظ أتتكزازم إن كله أنت ناتوجون وستن زحر رسول وقتي يولو معس كم زحفس أي فلتن نسوجن بملؤ تسفايو زم عدوه أنت ولد جن قبيس أمه كم تقول قاسير أمه بين عالم إلهم قدي فمه أنت نسجن عالم كريم زرح قوة كأربم قوعو كم تنبور دحر 4 أوارح زي كنا دحر عامتات مخانو كريم جزاي يقولون محراس جن أي قارسن حلم مسمرلو بجهادي كريم مخانو أيو أمنتو ناتو قوعي كم ناي ولدو حاسير يكونن نوي قوعي زلوا دحر عامتات اتزجمر امبر زي ودا قوعهون لومي أخيلو كابتن يبينو نشتي قفا مليونات قفات كمل جميرو نزل عالم كي تودا كم زنبرن حدا معلتي كم زريم زنبر امنتو بقبر زريالو علت أخيلو اتي ما ننسب زي ردقالو نبينو أبينو نعمتات أوشت تباب زريو كوسكيسو زعبي صحافي دراسي تبنيا بتكبار أريوهم ززورهم صحفات وحزانتات هياو كينهم دك أي زبولهم توليدهم شحيلهم قبل بأن ببتي ساريزهم أدناقط أفلفلو عودي أخيدو نتو قردي ود قردي
آليو بسقرفو نناب ولكم كوفو ملو إتا بزي عرفت الزهر ذهبت كوفو أشحات كوفوتات إنه مجيبا دراسي كوم إيو صامو دحر عامتا زركب جنكا مخزنا زي أخلو توتو إتي دانينو زحارسو ورقة زجراتو رؤسو زغفو حارستاي نسيو دراساي تفزم. سلام كم يمسينا اوكي سو زي نايلوم مع انت تراخيبنا لنا ازيو بولت زخانه مدب مالتي ناي فلفل ابليكيشن ممرقتا كومون نايزا ناي قلعت مصحفت ممرقتا مالتي انا بزعبا ذا فلفل ابليكيشن قال زرا هو تقمتاتن بحجي حاونا ميرون قال كابزي زبلت سرح حمتيو اب مصاي بزح نهيوتنا كغيرو زخولو ابليكيشنات امتيو بزح التقمتات كنرخبولهم نخيل ابليكيشن كرييت غيرو هيوتنا نمقيار دقلاطف زولو من اسي كويني رخيبه مالتي سلازي انا قرب اب دغه وتيخا ناي مزراب قرب حفرات علاتني سو زي اخذ لي فوتو مجمريا بحطو خجمر ابز زلنا ناتنا نيولكنا بيزنس زلنا سبات علينا دو ناتنا نيولكنا بيزنس زلنا سبات علينا دو اسكي نحفنا بال بيزنس زلنا ناتنا وانت اذا حافيرنا بزخا زفولتم سبات الله غنا الى ما تحت غيرما كن شيء يندلنينا غزبا يندلنينا اوكي سو مبزحتو سب عبي خنيشتي ناتو بيزنس كجمر حاسبي اوريدي زجمرنا ناتنا بيزنس جمرنا سباتون علينا حكي سو حنتي مرار حق نغروكم حدش بيزنس اوشتي حمشتا عامتات 95% ناي حدش بيزنسات ناي متفاش عقم اللوان حدشت بيزنسات اوشت حمشت عامت 95% ناي حدشت بيزنسات اوشت حمشت عامت ناي متفاش تخولو علوان مالتي سلازي 95% حدشت بيزنسات حجز متازلوات راين سرفايف كغبرا زخلا نوح عامتات ولاون زين حج نفلتن ازيوم عبيتي ناي اونلاين بيزنسات مالتي كم بعال امازون كم بعال فيسبوك انستغرام تيك توك نبعلو مالتي سقا حج سرفايف غير دولو قال نجر الله كابتن تين كالوت زتفشا بيزنسات زي غبرو وين زي فولتو مالتي سلازي تقندي تنقز بلو حنتي ستورو خلكم حصار ستوري مالتي نحد عركي انتي بلو نيرا حنت بوتيك الله بتعمي صبق كداونت زلوهم اديداس غلتي زلينا نبلو براندس دولو دابوتي كالا اب حنت بوتا غلي لحبرون يرا مره بلستي دابوتي كا الله زبحال ጫማታት الله زبحال كداونتلو سلازس او ሄድካስ ጫማ ዊን ክዳን ክትገዝእ ትኽእሊሃ غلي لحبرون يرا شو انتي لحديتني وا معرخ እንደዚ ፍሉጣት እንደሕር ኮይኖም እንታይ ዳ ኣነ ኸ ዘይ ፈለጥኩም معرخ እንደዚ ብሉጽ ፍርያት ተሊዎምሲ እንታይ ዳ ኣነ ዘይ ፈለጥኩም ብኸመይ ደም نتناتهم برودكتس مستوات زلاليو إلى حيتين بقف ترايدم زلاليو نابنسي زناشت دكانات قال يخفتو بيزنس يجمرو سبات منتهي قبرو نتهم بيتسبهم كمان ينقروهم نيم بيزنس جميرهم مدحر جنزب على كحن غيب لنيلو نتهم بيتسبهم كمان ينقروهم نيم ترى قبر أبتو قربا بتزلوا دكان كيف الله خبزي الله دكان كيف الله خبزي الله نتهم قربا بتتراي ينقروهم مالتي أما داتا عماويلو منيم تيم أبتخباب زلوا سبات رايم مالتي كالوت حدش تعماويل كركب أيكلني مالتي مسوم تتسأليها دكان تعاتيا مالتي هجي انتي بلنا عركي بقفهم ترايدم زوع وعيلني نو بقفهم موعوع يا خمن ديم زوع وعيلي جن اندحر بقفهم تراي زوع وعخوينهم اتقان تسقى من تاي يتم أبكبابيهم زلوا سبات رايهم كفلتوهم مالتي تناتنهم برودكت ولا بولت يهون ولا أزيو بولت بيزنس يهون يتم أبكبابي زلوا سبات رايهم كفلتوهم مالتي which is وحدات customers
وحدات كاستمرز اندحر عليهمها وحد اتاول لك مالتي سلازي كل جزء بزنس كنجمر كلنا وحد اتاو خنركب لنا دينا نجمره زم بزنس زلنا ناس كزم يدنا حاف دبلنا دحانا ناس $500 تأتي يا أخلني دينا نبل ها ولا 10 شحدة دينا ينصلونينا ولا العلي تخيدا عين صلونينا تنأتوا أتاويتات مالتي جن ما ندرتنا له مع رخندي نتوم حدش كاستمرز كنرخبهم نخل يدرتنا أي مالتي سلازي هزين بلوتات تكالات علوا سبات زي فلتن KFC كيدوز فلت منالو KFC لا مش بزي KFC منالو تعيموز فلت chicken كابزنا والدسكا كابتا ناي KFC زسرحوا دورهوس ناتي دورهو تبل منالا كابزنا والد ها يلا غن KFC هي ناين فلندينا الله غن دحان بوشتا حانت جدنا لابزيا لو ما عنت زلهم كلاتكن حانت جدنا الله كابزنا ناي KFC chicken سي ناتي chicken تبل قوال جدن حانت الله ولا بيزنس زلواون كتولو تخيليا chicken تشيت مالتيو جن KFC معرخن دي اتاويتات اللو اتا بولوت chicken سريحه تبدل لابز مسانا زلاها معرخن دي اتاويتات تقبر الله بقمتنا تو مالتي تتفلاطنت نايتي بيزنس نايت KFC زبال عالم لغاوي بولوت chicken ايكونن جن قال نجر الله نسوم زفلتو اجباب ناي ماركتينج مالتي سلازي نتعاركين تايليو باف موعوا تقمر له وندو جن ولا تنعبي كامبانيات تزعبي حيلا بيزنسن معباين تاي اب ماركتين زغبرو وفري اب ماركتين زغبرو تعري مع رخندزي واغا ناي $1 بليون بيزنس كغبرا اب كيوان زلو مالتي سلازي ازي كوننت نمغبار اذا نغير ازي نزوم كلهم بيزنس علنا خنبل صنحنا ولاون نتوم بحجي بيزنس كنجمر حساب زلنا سبات مالتي ازي كمي غيركا اتناتكا فريات وين اتناتكا اغولغلوت نا بوزحات سبات ابصيحكا بوزح اتاويتات تركب كومون بيزنسكا تعبي زبل امر لو ما عندي بزي حونا ميرون فلفل تبل ابليكيشن متياتنا لا مالتي ازي سيستم ازن كمي غيرنا بيزنسنا نعبز حجزنا اكايدان بزي ابليكيشن كنرخبو نخيلينا مالتي سوري شمي كيلا لو بزح تزاريبه شمي يوحنس تولي بحال اب كامبالا دما ناي نفس معباله سلطنا يهبه اب يوكايمول مالتي سنبت نيرو حجخا انا بقدام قيرنا يالنا مالتي كميركا هيوت كا تغير كميركا هيوت كا زمعبل تمرتي كومون ناي قونقا انجلش ممهري مالتي اتي نايزا ابليكيشن زلن تمسطو شمي غريفه نزغلو زربا قصل زغبرن مالتي سو علامة نايزا اب فلتت بناصا زكفافللون كومون اب عبيتن اب ناي بيزنس لوتن قند تخرت زغبرن محبرسب اب مهناصي مالتي اوكي كومون اب ناي هيوتنا لوتي قند تخرت زغبرن محبرتسب بلوص زخونه محبرتسب اب مهناصن زتوكرت ابليكيشن اقدمهم محواتي كغلصوا صنيحهم زي ابليكيشن كبلو صنيحهم مسميرون كنعلل كلنا كن زي ابليكيشن تراي يكونتن اليا زي حبرتسبنا كتقير تخيل مساريح ايليو مالتي منياتو اتا ايديا ناي ماركتينج تراي يكونن انتايدا تقلالا اتي اب سوشال ميديا زلنا اردادان اتقاقمان تقلالا مغيرو كتمصالو تخيل سراحيا مالتي اوكي سو إذا أب كم زعينت هواهو نمفتر زعلمي نايزا أب زي علامة مالتي محبراوي ميديا ركباتنا مفللاي نايت أرفن نايس عسعيتن جزينا أدفينا لوس ذات عسرنا زي كونس قال ربحا كنرخبولو تقبرنا عينت أبليكيشن كوينا رخيبة يا مالتي منالو بأونلاين جنزبي تيزفلت كابزا ما بزيا زلنا مجمريا تيك توك اكاونت زي بلو من الله تيك توك اكاونت زي بلو هذا رخيبنا بزيا حجي زي فلفل داونلود قبرا تخيلها ابت تيك توك زصلا خايو نجر زي بلو وحس زخونه بوزيتيف زخونه انفايرمنت تفطر
ናይ ቢዝነስ ናይ ዕቤት ናይ ለውጥ ናይ ህይወት ማለት እዩ ከም አማራጺ ሓውና ሜሮን ክሬት ገይርና ኣሎ ማለት እዩ ስለዚህ ቲክቶክ አካውንት ዘይብሉ የለን ምን አሎ ገንዘብ እቲ ዝፈልጥ በኦንላይን ገንዘብ እቲ ዝፈልጥ ብዙሓት ሰባት ግን ንሰምዒና ምሽ ብኦንላይን $10,000 ወርሒ $100,000 ወርሒ ይኽብሉ ንሰምዕ ኢና ከመይ ገይሮም እዮም ዘእትዎ ናይ ሰረቕቲ ናይና ፀጋዕ ነብላ ስለደይ ንፈልጣ ምሽ ክላ ዝኻ ናይ ሰረቕቲ ክላ ዝኻ ስኢሎም እዮም ከምኡ ዝብሉ ንባዕሎም ህይወቶም ኣይተቐየሩ ንብል ግን ሓሶቲ ብኦንላይን እዚኦም ኩሎም ሕጂ ዘለው ሚልዮነራት ቢልዮነራት ንፈልጦም ዘለና ብኦንላይን እዮም ማዕቢሎም ማለት እዩ ምክንያቱ እንታይ ዳ ኣብ ገዛውትና ነራ ንእሽተይ ዱካን ዳቦ የማነ ትበሃል ሕጂ ክዝከረኒ ከሎ እቲ ዱካን ኦሞ እስፋስላ ሳምና በረኪና ባትሪ እዚአን ጥራይን ዘለዋ ንብረት ክጅምር ከላ ጽብቕቲ ዱካን ነራ ዕምርቲ ዱካን ነራ ምስ ግዜ ግን እንዳጠፈሸት ናብ ከምዚ ወዲቓ ማለት እዩ እቲ ቀንዲ ፀገም እንታይ እቲኦም ክትረኽቦም ዝግባእ እኹላት ዓማዊል ስለ ዘይረኸበት ክትዓቢ ከኣለትን ማለት እዩ ስለዚ እዚኦም ሕጂ ዘለው ዝሃብቶሙ ናይ ዓለም ብኦንላይን ተጠቂሞም እዮም ምክንያቱ ኣብ ካምፓላ ኾንካ ጥራይ ቢልዮነር ክትከውን ኣይትኽእልን ኢኻ ንዓለም ሙሉእ ዘራኽብ ማርኬት ሲስተም እንድሕር ተጠቂምካ ግን ሓደ ሰብ ናይ ቅርሺ ንብረት እንድሕር ገዚኢልካ ኣብ ዓለም ክንድምታይ ብዙሕ ሰብ ኣሎ 8 ቢልዮን ዝበፅሕ ብዙሕ ሰብ ኣሎ ሓቀይ ስለዚ ሓደ ሰብ ናይ ሓንቲ ናይ ቅርሺ ዋጋ ንብረት ጥራይ ክገዝኣልካ ዘለዎ ማለት እዩ ቢልዮነር ንኽትከውን ስለዚ እዚ ከምዚ ዓይነት ፓወር ዘለዋ ኣፕሊኬሽን ኮይና ያረኺበያ ማለት እዩ ከምዚ ክብለና ፀንሐ ካብታ ኣፕሊኬሽን ረኽቦ ረብሓታት ኮይንስ ንኽፈል ኢና ሓቀይ for the first time ሲ እቲ ናይ ቲክቶክ ክፈሉ እዮም ኣይክፈሉን እዮም ገለ ኢልና እዞም ኣብ ኣፍሪቃ ዘለና ኮንፊዝ ንኾኑ ኢና ስቲል ክፈሉ እዮም ኣብ ኣፍሪቃ ግን ኣይሰርሕን እዩ ስለዚ ንሜሮን ክላበዎ ዝደሊ ሕጂ ናይ ኮይን ረብሓ ረኺብና ካብቲ ሼር ንብሎ ናይ ማርኬቲንግ ማለት እዩ ናይ ኮይን ረብሓ ረኺብናስ ብፍሪ ናብ ኤርትራ ንድውለሉ ከምኡ እውን ካልእ ረብሓታት ዘለዎ ቤነፊት ገይርልና ኣሎ ኣብዛ ኣፕሊኬሽን ኣብ ዝመፅእ ኸ ቀዋሚ ስራሕና ፉል ታይም ሼር እንዳበልና ማርኬት እንዳገበርና ፉል ታይም ብኡ ንነባበረሉ ዓይነት ሲስተም ክፈጥረልና ኸ በዚ ሕጂ እዋን ክላበዎ ይፈቱን ሜሮን ማለት እዩ ኦኬ ሓንቲ ደስ ድበለትኒ ኸ ዓባይ ነገር ማለት እዩ ሓደ ኢኮሲስተም ትፈጥራላ ማለት እዩ ናይ ኤርትራውያን ጥራይ ማርኬት ኢኮሲስተም ኣብ ፌስቡክ ቪድዮ እንዳራና ወይ እንዳተጠቀምና ከለና ዘየድልየና ክስታይ መፀና ምሽ ወላ ክነጥፎ ንኽእል ኢና ናይ ብሽክለታ መፀና ወላ ዓብ ከለኻስ ሓንሳብ ነቲ ቆልዕኻ ንደቅኻ ክትገዝኣሎም ኢልካ ሰርች ዝበልካ ኣይፓድ ሲ ዓመት ሙሉእ ትርብሸካ ኣድቨርታይዝ እንዳመፀት ምጥፋእኻ ይኣቤና 1 2 ሰከንድ 3 ሰከንድ እንዳበለ ማለት እዩ ከምኡ ንኾኑ ዲና መን ይፈጢርዎ እዚ ከምዚ ኣድቨርታይዝ እዚ ኣብ ሓንቲ ፌስቡክ ፖስት ዝረኣኹዋ ሲ ኣብ ሄቨን ገለ ኮይኖም ሲ ከምዚ ናይ ምትህርራም ገለ ዘለዋ ማለት እዩ ሰብ ሲ ንኻልእ ሰብ ሃርሞሞ ብጣዕሚ ከቢድ ገይሩ እዩ ዝጎድኦ ዘንቲ ሓደ ሰብ ከዓ ክእውዎ ከሎ ገለ እታ ድምፂ ተስምዕ እቲ ሰብ ግን ተሃራሚ ጥራይ ዝረአ ማለት እዩ ሽዑ ኣብ ላዕሊ እንታይ ኢሎም ፅሒፎምላ ነቲ እዚ ኣድቨርታይዝ ምጥፋእ ዝኣቤና ኩሉ ግዜ ደጨንቐና ኣብቲ ሶሻል ሚድያ ክንጥቀም ከለና ንዑ ዝመሃዘስ ኣብ ሄቨን ክትረኽቦ ከለኻ ኢሉ ፅሒፍላ ኣብታ ላዕሊ ማለት እዩ ማዕረ ክንደይ ይፀልእ ኣለና ምስቲ ናይቲ ኣድቨርታይዚንግ ሲስተም ማለት እዩ ስለዚ ናትና ሓደ ማርኬቲንግ ኢኮሲስተም ንፈጥር ኣለና ማለት እዩ which is ኩላትና ገንዘብና ሳባና ጥራይ ይዘውር እቲ ድሸይት ኣብቲ ናይ ኤሪትሪያን ኢኮሲስተም ተፈጥረ ማርኬት ድሸይት እቲ ትገዝእ ከዓ ካው ይገዝእ ማለት እዩ እቲ ማርኬት ዝገብር ከዓ ንዑይ ማርኬት ዝገብር ኩላትካ ብሓንሳብ እንታይ ትኸውን ማለት እዩ ብሓንሳብ ተዓቢ ማለት እዩ ብኢኮኖሚካሊ ወላ ብቢዝነስ ዋይዝ ማለት እዩ ሓንቲ ዝፈትዋ ፅሕፍትላ ናይ ኣይሁድ ቅርሺ ኣይርከብን ትበሃል ንፈልጣ ዲና ናይ ኣይሁድ ቅርሺ ኣይርከብን ትብል ፅሕፍትላ ኣይሁድ ንፈልጦም ዲና እስራኤላውያን ሓደ ሰብ ንሓደ ኣይሁድ እንታይ ብሎ እንታይ ይኹም እዞም ኣይሁድ ሲ ኩሉ ግዜ ገለ ነገር ክትገዙ ንኣብነት ናብ ሬስቶራንት ክትከዱ ናብ ሓደ ናይ ኣይሁድ ሬስቶራንት ትኸዱ ናብ ዱካን ክትከዱ ናብ ሓደ ናይ ኣይሁድ ዱካን ትኸዱ ናብ ጂም ክትከዱ ናብ ሓደ ኣይሁድ ዝውንኖ ጂም ትኸዱ ስለምንታይ ኢኹም ከምኡ ትገብሩ ኢሎም
دحار تحدا تأيهوداو مالتي انتاي لما ليسلو هو ناي أيهود كرشسي أي تركبني أي لوا مالتي أي تركبني أنت غينا زي تركب كاوم ناوم يتزور دلا مالتي ترى دارينا سلزي زي أبليكيشن زيها كم زعينة إيكو سيستم بحسب نعبيلو إيكو سيستم ويدما ماركت تفترلنا عينة أبليكيشن كوينا رخيبة يا مالتي سلزي نفس وقف أبزي أزلنا مالتي أنا already نزا أبليكيشن داونلود جرا كل نجار ريد جرا له كاب إنجليش نابترنيا ترجم كوا مسحف الله كمو ناتي بيزنس علني نميرون قدامي كاستمر جبرني له مالتي سلزي كلاتنا أبزلنا خا نفس وقفنا أبزي مساتي زخونة ناي بيزنس لوتي ويدم عقوعزو حبيرنا نساتف نزا أبليكيشن داونلود جرنا كابلو معنتي كنت أملا نجمبر مالتي كل جزء تزقدم يزعوت حكي أبا أوغانداس كن مخندز عمس تاكس مسرح تبغ ينيرو كم نبلينا بخا قديمة جميلة دلالة يكون تبغ ينيرو حجكم بزيهم فيسبوك معاتي دولا ناي دلالة جروب حكينا تدمع خوين هم أنا يسمع كان حج دلالة جميلة كل جزء اتي قديمو نتي بيزنس الجمهور يزعوت مو سلازي زي أبليكيشن كا بزوح potential زلوا application عدلنا تاتينا أبزنا تام مرة ترخيبنا نزي إذا application تهبنا benefits كنرخبهم مخالا مالتي لذي لو ما عندي download جرنا نزا application كنت كملا نجمر كمون ميرون حاونا عزيم متبع زلي أيو كله تحسب مسكلات عليه مجمر تام رد أبيني كبيرني خمسي لأن مرد أبيني تي معرفنا يتناوتو أتحسبها تي بزعبة تكنولوجيا زلوا فلوتو عزي عبهم حال مالتي then كقلت عليه مش جمرة إذا application إذا أفريت اللو وي service زفريو وي دما product زفريو كمون أمونغون تيالو marketer سالو إذا هم كلهم على social media followers بزحت followers زلهم سبعة اللو حكي دس سعوديهم ولا تعرفوا ديهم زخون نجار زهبو سبعة كالو اتيناتهم زلوهم فولورز ويدما انفلونس بزا ابليكيشن تتقيمهم نابربحهم كوعلوا يخليهم مالي سلازي اتي ماركت اتي فريات ويدما اغلغلوت مستي غزاي ويدما تتقامي تراخب ابليكيشن يا مالتي اموداتا زبلو حدا وان ستيف جابس نفولترينا ستيف جابس ابل زبالا ان شاء الله تليفون زبالت تليفون سنين زلوا تن أبل زبالة تليفون نعم كريت زجبرة ستيف جابس حجب بهوات يلا من كست سماي وارسو انت قبل تزاريبو مهزو أمونغو مراهن سعبن يفلالي ميرون زي أنا جرزي أم هيزوالو كتعبن زي كتعبن جن ناتنا ناي كلاتنا سراحي مالتي سلازي أبتي نايزا أبليكيشن عبيد ناتنا ترى أقداسي يخبلوكم يفوتو تانكيو تانيلكم سلاسة معكمني نزي قعزازي بحبار نجمرة نخلاتنا بلوز متعيخا نفتر thank you فلفل تكنولوجي أورجانيزيشن كم حساب أب كلتشان إسران حدن أب أديس أبا استبقى خينو سرحو بوغعي كاب زجمر أستاد حدا عمت أو يركب ناي فلفل أورجانيزيشن كم مدب زحزو شدش عينات السرح كوينن ناي نويح مدبات اند حنتته بزحات أبالات اند ساتفن كسرح استبقى تكاليو إذا شدش عينات السرح زويرنا يمدما أونلاين شوب ماركتين بروفيشنال سيرفيس إنوفيشن فلفل براند كومدما كامبالي إيجنتيوم إذن تتقصى سرحات بوزح جزين ساعتن زحتا كنت خنا ببجزيو بأكبن دا سرحان تمكرون دا دلبن يخيد كمزولا يفلات وقعوي نايزن تتقصى سرحات أو ويب سايتنا بفلفلستور.com زبل مسأو عسن بترخبوات خليخوم نلوم ما أنتك نرئي دلينا زلنا كفال ناي ماركتين كوينو نديجيتال ماركتين زخون ناي موبايل متكبر أبليكيشن الداليو كابزا على تزيئة وقعوا أقلقلوت أب مهاب تتأميد اللوم إذا ناي موبايل متكبريت أبليكيشن ناي ماركتين أجباب ديجيتال مغيار عب تسفال لوام فلفل أبليكيشن أبل ستور مجمر تاجيزي استمزجبتلو أسرت حرقهم بد كلتشن إسران 4 كوينو ناي مود داتا أبديت زهونة اللي جيزي كا إسران 3 مسكرم كلتشن إسران 4 نيو
إذا ناي بروميشن أبليكيشن لعل أندرويد 6.0 زعينة الموبايل تقلقل كوينا 1.0.1 زعاقون فيرجن تتقم جيزيوت أبليكيشن يا فلفل أبليكيشن أب قربا أوان أب iOS أب ستور سرحة كجمريا إذا أبليكيشن أما جمرت 48 مئتاويت ناي استحانت مدبات كشفن كلا أبزي جزيزي أستا 77 مئتاويت بسيحات ركاب إذا ناي موبايل أبليكيشن نقام محبراوي من رخبيتات زلو أكالات أب سلستيا كتكفلون فتينا مالت قربتي ويدما سابلايرز تعزبتي ويكا كاستمرز أو عواتي ويدما بروموترز إذوم سلست أكالات نناتهم دليتاتي زلوهم نقابلنت قربتي تحستوتاتهم نبوزح كبتحلهم بوزح سب شير كقبرلهم إداليوم إذا استطاقسة تحستو جبتن زي جبتن كخون يخيليو تعزبتي ناي قربت تحسوتات كوعو كلو قال ربحاتات هيابات كم زرخبو تجيريو تسرحو قال كاب هيابات نتا ناي مدول مسرح نتا ناي دمتت باكيج نتا داتا باكيج قمتات ناي كعسو اقريت اوتاتاتن إذا ما وعوعتي بوغنو ناي قربت تحسوتات بموعوع ناي سرح عدل كم زرخبو تجيرو زلوم أبزنا ناي وعوع عقباب بولك ايوخون بمحبر كم زخونون اتكالا أسالوتو ناي تسرحيو ناي فلفل أبليكيشن أجاباب موعوع إذا أبسئل نري أزلنا قربتي تعزبتي أو عوعتن مس حبرتسب زلهم زمدنان أمونغ زلو حيلي إيا ترئيم لسلست يوم أكلات كأ نناتهم حيلي وين نحدهم كم تقاقمية ترئينا زلام مباركس أمونغ قربتي تعزبتي أو عوعتن زلو زمدنا مس ناي حبرتسب ربحاتات بمزمات كنرئي كنفتنينا أم غيار ألغوريزم حبرتسب عبترا تتصاوت أبليكيشنيا ناي قربتي جبطاتن زي جبطاتن فريات بموعوع بقليلو ناي سراح عدلات تفتر أبليكيشن ناي قربتي تحسوتات نام ناي ولقاوي محوراو مرخبيتاتكا شير بمقبار استفلاليه هيابات كابزا أبليكيشن كنركب نخيل كابزا أرقا عينت شقاتن ناي موعوع عقباب أوطياء ناب ديجيتالاون سلوتن عقباب تساقاقر فرياتكم براند كهلو اتقابر أبليكيشن فلفل أبليكيشن زلوا ربحاتات تعنا التحساس بحبرتسب أما حبراو مرخبيتات تحلو أبليكيشن بزحات صعبت كهلوكم اتقابر أبليكيشن تحسوتاتكم نابوز حساب كباصح اتقابر أبليكيشن أما حبراو مرخبيتات فرياتكم تفلات أن تكركب اتخل أبليكيشن ناي تكالات فريات بموعوع ناي جنزب أتاويتات كهلوكم اتخل أبليكيشن نتا ناي مدول أقلبلوت اتهب أبليكيشنيا نتا ناي فويس باكيج اتهب أبليكيشنيا نتا ناي داتا باكيج اتهب أبليكيشنيا نتا ناي كعسو أقري فتنة اندحر تعاويتكم ناي جنزب شلمات اتهب أبليكيشنيا بحسر واقع ناي إيرترا مدولي أقلبلوت اتهب أبليكيشنيا فلفل أبليكيشن نزخنا زمت تحستو أبقات عماويل أي تقربونيا حبرتسب زربح أجابون تختال جل ممزانيتات نمكتتال زخنا عينة بيزنس لخبرتات بهلن بقطع يخون بتوزاواري نحبرتسب زي تنكف زخنا عينة تحستو قطعوا من الاختزلوا كخون يقبقوا يوتيوب تيك توك فيسبوكن قطر تليفونن كالئن كاب اكباوي ودابتات نصا زخونه تحستو زخونه حسابات اممعبال حبرتسب زتقم كوينو اونتاو حيل زلو تحستو اب سنه طببن مهزون صنعان مصحفتن قبان زحازه تحستو نكباون سنه حسابات زنااسن زقناصبن تحستو استخلكله ايو ناشته حساباتن اب حزب قريبو ولا حنت سمعت زي تحستوتات كلكليو نولق سبات كموعو زتقم مخا بزي فقاتهم ولق سبات زخونه تحستو ايفقدنيو زخونه ادراشان علاوي محبراو مرخبيتاتن زي بلو تحستو مخا حلافنت زوستو لاكال كساب زي هالو ابز ابليكيشن تطقام كخون اكلنيو زخونه تحستو ابستبهالو غيزي حساب تزي كفيلو تحستوتاتو ناي مقلاي مولو مسل يهلو ربحاتات تتقمت فلفل أبليكيشن كم ذا أبس اللي نرى زلنا فلفل أبليكيشن ربحاتات قربتي أو عواتي تعذبتن بكباو أجباب ربحاتاتهم تملس يفتن جالة كاب ربحاتات قربتن متقاس فلفل أبليكيشن نمحبراو مرخبيتات بعين بيزنس تتقملو أكالات أمناي قربتي ويدما سابلاير مدبي زمدبو إذا قربت أكلات أما حبراو مرخبيتات اتزعبي دليتاتهم بزح تعذابي مهلاويو كنيئون سمهرتهم زعبيلو أقبابيهم زداليو إذا تقلبات مملا فلفل أبليكيشن ببزح شيرن بزح تعذبتن بمنقد أو عواتن تعذبتن نايكب مسرح بمفتاريو كمالو زفتن
ገለ ካብ ረብሓታት ኣዋዕዋዕቲ ንምጥቃስ ፍልፍል ኣፕሊኬሽን ንማሕበራዊ መራኸቢታት ብዙሕ ግዜ ዝሕልፉን ብዙሓት ሰዓብቲ ዘለዎም ኣካላትን ኣብ ናይ ኣዋዕዋዕቲ ወይ ድማ ፕሮሞተር ምድብ እዩ ዝምድቦም። እዞም ኣዋዕዋዕቲ ኣካላት ኣብ ማሕበራዊ መራኸቢታት እቲ ዝዓበየ ድሌታቶም ዘጥፍእዎ ግዜን ፀዓትን ኣብ ናይ ገንዘብ ኣታዊ ብምቕያር ጽልውኦም ኣብ ሕብረተሰብ ምዕባይ እዩ። እምበኣር ከስ ፍልፍል ኣፕሊኬሽን ነዞም ኣካላት ምስ ናይ ቀረብቲ ጠለባት ብምውሳድ ናይ ገንዘብ ኣታዊ ዝረኽብሉን ጽልውኦም ዝዕብዩሉን ኣገባብ ፈጢራላ። ገለ ካብ ረብሓታት ተዓዘብቲ ንምጥቃስ ፍልፍል ኣፕሊኬሽን ንማሕበራዊ መራኸቢታት ከም ተዓዘብቲ ግዚኦም ዝሕልፉ ኣካላት ኣብ ተዓዘብቲ ወይ ድማ ኣውዴንስ ምድብ እዩ ዝምድቦም። ነዞም ተዓዘብቲ ዝተባሃሉ ኣካላት ኣብ ማሕበራዊ መራኸቢታት ግዚኦም ክሕልፉ ከለዉ ንናይ ውልቆም መራኸቢታት እውን ናይ ቀረብትን ኣዋዕዋዕትን ትሕዝቶታት ብነፃ ሼር ክብሉ እዮም ዝውዕሉ። እምበኣር ፍልፍል ኣፕሊኬሽን ነዚ ኣገባባት ናብ ረብሓ ኣዋዕዋዕቲ ዘውዕል መስርሕ ኣለዎ። ናይ ቀረብትን ኣዋዕዋዕትን ትሕዝቶታት ሼር ብምግባር ነፃ ህያባት ክሽልሙ ይኽእሉ። ኣገባብ ኣከፋፍላ ዝምልከት ፍልፍል ኣፕሊኬሽን ኣብ ክልተ ክፋላት እዩ ዝኸፍሎም። ቀዳማይ ብዝሒ ሼርስ፣ ካልኣይ ድማ ብዝሒ ቪውስ። እዘን ኣብ ታሕቲ ዘለዋ ቴብል ንኣገባብ ኣከፋፍላ ዝምልከታ ኮይነን ዓይነታት ኣፕሊኬሽን፣ ቦታ፣ ዓይነት ሞያን ግዜን ዓይነት ምውዕዋዕን ኣብ ግምት ብምእታው ናይ ክፍሊት መስራሓት ይካየድ። ኣብ ፍልፍል ኣፕሊኬሽን ሓሳባውያን ሳንቲም ወይ ድማ ኮይን ክትገዝእ እንተደሊኻ ኣብ ቀዳማይ ገጽ ናይ ፍልፍል ኣፕሊኬሽን ባይ ኮይን ዝብል ድሕሪ ምጥዋቕ ዝርዝር ዋጋ ሓደ ኮይን ኣብ ዝተፈላለየ ሃገራት ዘርኢ ቴብል ኣሎ። ኣብ ዘለናዮ ሃገራት ምስ ዋጋታት ብምንጽጻር ከዓ ባይ ኮይን ብምጥዋቕ ናብ ኣባላት ሕሳብ ክንሰድድ ንኽእል። ናይ ተቐባልነት ወይ ድማ ኣፕሩቭ ሕጊ ከደናግር ዝሓሰበ ዘለዎ መቕጻዕቲ። ፍልፍል ኣፕሊኬሽን ሓደ ዓሚል ሼር ድሕሪ ምግባሩ ናብ መረጋገፂ ቦታ ብምኻድ ሼር ዝገበሮ ሊንክ ኮፒ ብምግባር ኣብዛ ኣፕሊኬሽን መፂኡ ፖስት ክብል ኣለዎ። ከምዚ ኣብ ስእሊ ንዕዘቦ ዘለና ኣፕሊኬሽን ፕሮፋይል ብምእታው ቬሪፋይ ሼር ንጥውቕ። ሼር ዝገበርናያ ሊንክ ብምምጻእ ኣብ ባዶ ቦታ ፔስት ንብላ። ኣብ መወዳእታ ኣባላት ፍልፍል ድሕሪ ምርግጋጾም ወሰኽ ናይ ኮይን ክንረክብ ንኽእል። እዚ መስርሕ እዚ ተዘይተኸቲልና ዝኾነ ወሰኽ ናይ ኮይን የብልናን። ብተወሳኺ እውን ዝኾነ ኣብዚ መስርሕ ከደናግር ዝሓሰበ ዓሚል ናይ ኮይን መቕጻዕቲ ብኣባላት ፍልፍል ይግበረሉ። ተወሳኽቲ ቅጥዕታት ፍልፍል ኣፕሊኬሽን ዝኣከብናዮ ሳንቲም ምስ ዝጥቀመሎም ኣውቶማቲካሊ ብዝተጠቀምናሎም ዓቐን ይጎድሉ። ካልኣይ ዝደለኻዮ ዓቐን ብዝሒ ሼር ምስ በጽሐ ኣውቶማቲካሊ ፍልፍል ኣፕሊኬሽን ካብ ገጽ ትሕዝቶኻ ተኣልዮም። ሳልሳይ ቅድሚ ኣብ ገጻት ፍልፍል ኣፕሊኬሽን ምዝርግሑ ኣብ ኣድሚን ኣገዳስነት ትሕዝቶ ተራእዩ ናብ ዓማዊል ይሓልፍ። ራብዓይ ካብ ሓደ ግዜ ንላዕሊ ሼር ብምግባር ፍልፍል ኣውቶማቲካሊ ክትደግም ከም ዘይትኽእል ትገብረካ። ሓምሻይ ዝኾነ ዓይነት ትሕዝቶ ሼር ድሕሪ ምግባርካ እታ ሼር ዝኾነት ሊንክ ኮፒ ጌርካ ኣብ ፍልፍል ዝርከብ ናይ መረጋገፂ ቦታ ፔስት ብምግባር ሼር ከም ዝገበርካያ እንተዘይተረጋጊፃ ተወሳኺ ኮይን ኣይክህልወካን እዩ። ዕላማና መስራሕ ኣገባብ ምውዕዋዕ ዲጂታል ምቕያር እዩ። ኣብዚ ታሕቲ ንሪኦ ዘለና ኣሳእል ገለ ካብ ገጻት ፍልፍል ኣፕሊኬሽን እዩ። ቀዳማይ ገጽ ኩሎም ትሕዝቶታት ፍልፍል ዝሕዝ ኮይኑ ዝደለናዮ ገጻት ንመርፀሉ ቦታ እዩ። ካልኣይ ናይ ትሕዝቶ ገጽ ኩሎም ትሕዝቶታት ዝርከብሉ ገጽ እዩ። ሳልሳይ ናይ ሼር ገጽ ዓማዊል ሼር ዝገብርሉ ገጽ ኮይኑ ናይ ፌስቡክ፣ ኢንስታግራም፣ ቲክቶክ ገጻት ዝሓዘ እዩ። ራብዓይ ገጽ ናይ ፕሮፋይል ገጽ እዩ። እዚ ገጽ ኩሉ ዘለና መንነት ንምዝገበሉ ገጽ ኮይኑ ናይ ስእልን ሊንክን ጽሑፍን ፍቓድ ዘለዎ እዩ። ሓምሻይ ገጽ ናይ መረጋገፂ ገጽ እዩ። ዓማዊል ድሕሪ ሼር ምግባሮም ሼር ከም ዝገበሩ ዝረጋገጸሉ ገጽ እዩ። ሻድሻይ ገጽ መቆጻጸሪ ገጽ እዩ። ኣቕረብቲ ትሕዝቶ ዓማዊል ክንደይ ሼር ከም ዝተተግበረ ዝቆጻጸሩሉ ገጽ እዩ። ሻብዓይ ናይ ሼር መጽዓኒ ገጽ ኣቕረብቲ ሼር ክገብርዎ ዝደለዩ ትሕዝቶኦም ዝመልእሉ ገጽ እዩ። ሻምናይ ናይ ትሕዝቶ መጽዓኒ ገጽ ቀረብቲ ትሕዝቶታቶም ዝመልእሉ ገጽ እዩ። ታሽዓይ ናይ መገመቲ ኩዕሶ ገጽ ዓማዊል ብዝኣከብዎ ኮይን ኩዕሶ ገሚቶም ተሸለምቲ ዝኾኑሉ ገጽ እዩ። 10ይ ናይ ዳታ ህያብ ገጽ ዓማዊል ብዝኣከብዎ ኮይን ነፃ ዳታ ህያብ ዝሽለሙሉ ገጽ እዩ። 11 ናይ ድምፂ ህያብ ገጽ ዓማዊል ብዝኣከብዎ ኮይን ነፃ ድምፂ ህያብ ዝሽለሙሉ ገጽ እዩ። 12 ናይ መደወሊ ገጽ ዓማዊል ብዝኣከብዎ ኮይን ነፃ ናይ መደወሊ ኣገልግሎት ዝረኽብሉ ገጽ እዩ። መበል 13 ናይ ምምራፅ ገጽ ናይ ክፍሊት ገጽ ኮይኑ ሰባት ክንደይ ክኸፍሉ ዝመርፅሉ ገጽ እውን እዩ።
مبل 14 ناي حفشاوي قص ناي فلفل ابليكيشن حفشاوي مجلس فلفل ابليكيشن زلو كوينو بقانقا انجليش تتصحفه صحفيو 15 ناي ملእኽቲ قص ناب تطقمت زخيد ملእኽቲ زحاز قص كوينو معالتاو زلاواوط ملእኽቲ زسددلو قصيو مبل 16 ناي تطقمت قص እዚ قص እዚ كلهم تطقمت فلفل ابليكيشن زركبሉ قص كوينو بأبالات فلفل ንምቁጣር ክጥዕም ዝተገበረ قصيو 17 ናይ መደወሊ قص እዚ قص እዚ ኣባላት ፍልፍል ናይ መደወሊ ኣገልግሎት ዝቆጣጠሩሉ قصيو 18 ናይ ኣባላት قص እዚ قص እዚ ንኣባላት ፍልፍል ابليكيشن ጥራሕ ዝተሓዘት قص ኮይና ኣባላት ፍልፍል ነዛ ابليكيشن ዝቆጣጠሩላ قصያ أموداتا ناي فلفل أبالات كل معالتي ناي 24 ساعات ناي عماويل أقولت كم نهب ندحبرنا أب أسمرة أديس أبابا كامبالان زركوا أبالات كترخبون كم تخلون نحبر قدر تليفوننا بعد شوعة 43 99 15 33 أبي غاندا كترخبونا كم تخلون نزخاخر توسخي بوقعو ويب سايتنا filfilstore.com زدلهم عينت ناي تكنولوجي تحسوتات كترخبو تخلو بجيميل ون filfil.organization@gmail.com كترخبونا تخلو بأكل كترخبونا نتدليو عمايل ون أب كازانغا كامبالا يوكي مول كالا ايدربي كتر 10 كتمجنا تخليهم أما حبراو مرخبيتات ون أب كل بلاتفورم مالت فيسبوك تيك توك انستغرام لينكدين تيليجرام يوتيوب تحسوتاتنا كتكتاتلو تخلو نخلهم نزي سراح كون كخون زقبور أكلات كأه لباو مسكانا نقرب كم يصنع هذا application اسكي زي وردا سبت هاليو داتا ولا شير قوري أجهم حرايم بار حجي مدب حيزولنا زمت ستاند اب كوميدي بأرون فساسين سنتاغيو أسعب بابلناون أبغاغسان أما عبابلان فلفل متكبري بمهازئة ميرون برهانك سعبلنايو بدحريون تمسات فلفل متكبرن متحف ريبونزلن بممر يمانا حقوس سعبلنايو كابو بمغطالكا نيشي في الشيخ كنبس لزلنا أرون تمليسو كما تنايو نعوم بتاقعيت نعانا ونمورد زخون تاقعيت هيا اسكي كما يتنيحكم كم زي خنسمع صنعنا ذا ابلكيشن ازيا تقايميته خاب حجي جمرو تموراد كقتل لكم ني عنتوي قدمي تمرعا مكيادو اب غزاوتنا لو ابي برهد بالو ازيم يوم وقعي حبرتسب ባህሊ ዝፈልጥዎ ኣብ ዝኾነ ውራይ ይኹን ሓዘን ቀዳምነት እሶም እዮም ዝህቡ ሕጂ ሽማግለ ኾን ንምስኮድክዎ ማነ أبوي برها خميت وعلو أران ود حندخا يقولني عينهم دخن زبل عد مسألة زبل ويا هو خمزي لندي خمرعو حاسب بس شماغل لو تكون دليهم هو قتمرعو حاسبك هو أبي برها 4 فتيحهم من 3 فتيحة نوعين تمري عم حدار زفوتونيهم أما أران ودي كتمرعو تخين كا مجمرة قدس مريم كيد بلوني وا أتم بيبره أنا كوخم رعوي لكم مبارك حميمي كوني لكم نو أرن ودي حدار كذا أتو تخين كا قدم رأس مدلاو زبحنا له سبيتي بنفس حياله سلازي وتغيد مش نابتي قدس مريم سلسته ورحملو نحد تقولوا تعالي حراي بدحري لا سبيت خاخت كلا يا جوها هو بولا حراي مرقوني تعيت تصلل تتبصح أرن ودي شو أبت مرعى أتي كنبب زقبو قالو ناي نبرت حيزاتو تمت سخا ناي تجزمي جل زبال سلازي أبوي بره سلازو خونو الصوم يمكا كم ببو زلو صوم سلازو خونو توقع أزيم زفلت وانا عمي بممتعدل أبوي بره خمس بالكم قرب عينهم دخميلي مش جمرو حراي نبرت مرعى تمالياتو لله كلت فنجي مس متحزيو كلتا فنجال مسمانكويو صنح لهم 4 كابريتو مسمتر اسو 4 كابريليتو مسمتر اسو بدحريو تداريبو مچم عينهم دخام سلازلوم نعم نحجزهم تفايلو خاله انببو وي درافاي غدامنيالو ايحلولوني نعاي قديمو هم بلاي زنب حيلو عنقابيتاي نو يحلي
ካኡ ደርፍ ኣለ ኺሉ ከምዛ ዋዛ ዋዛ ተራኺቦም ጥዑማት ገዛ ኣታ ሰብኣይ ጥዑይ ጌርካ ድረፍ ኣብ በርሀዮም ከምዛ ዋዛ ዋዛ እሱ ዓበል ድብሎ ነበረ ይመስልዎ ከምዛ ዋዛ ዋዛ ተራኺቦም ጥዑማት ገዛ ምስ ሓረቑ ኣታ ወዲ ብቁም ነገር እምበር ብዋዛ ዋዛ ይኮና እንተራኺብና ወይ ወዲ ኣይፈለጠን ሸተት ኢሉ ሃሪሙ ኣወፅ ብድሕሪኡ ሕፁኖት ኮይኑ ሓዳር ንጅምረልኩም ኣይተሓዛላይ ኣዋልድ ከይትቅየማ እንዳ እምበር ድበዝሕ ኣብ ሓዳር ክዛረብ ዝኽእል ሰበይቲ እያ ምክንያቱ ኣወዳትካ ይተሓገዙ ዝበዝሕ ጌጋ ወዲ እዩ ዝገብር ሰበይቲ ደሓን እያ ምስ መፀኹ ንገዛ ኣጋጣሚ ሰበይተይ ክትውልውሉ ፀኒሓትኒ ኣነ ከዓ ተሃዊኸ ስለ ዝነበርኩ ክዳነይ ቀይረ ክወፅእ ምስ ኣተኹ ምስ ረገፅ ኩላ ኦልሬዲ ዘረባ ትጅምር ስቕዓካ ከምዚ ዝበለ ከምዚ ስቕ ኢለ ጥምታ ትዛረብ ስቕ ኢለ ጥምታ ከኣነ ትዛረብ ስቕ ኢለ መልሰለይ ስቕ ኢለ ጥምታ ሽዑ መወዳእቱ ተፀሊላ እኳ ያ ወደይ ከምዚኣ ጌርካ ኢኻ ብሰላም ተሓልፍ ብድሕሪኡ መቸም ሓዳር ኮይኑ ገለመለ ተወላዲኡ ናሃዶይ ይኸይድ ደቂ ሃዶይ ፍልይ ድበለ ካራክተር እዩ ዘለዎም ካብ መራሒ ሓይልና ጀሚርካ ማለት እዩ መራሒ ሓይልና ቀዳማይ ዙርያ ጥራይ ድፈቱ ብድሕሪኡ ዘለኻ ዙር ሙሽሙሽ ኢኻ እዩ ዝብለካ ኣኼባ ገይሩ ምስ ወድአ በዚ ዘለዎ ሳፋ እስካ ሓራይ ርኢቶ ዘለዎ ኣብዚኣ ተስእ ክንደይ ዙርያ ኢኻ ቀዳማይ ዙርያ ተዛረብ ከምዚያን ጎዲላትና ኣላሞ ከምዚኣ ክትምሉልና ኣጣቕዕሉ ኩላ ኢኻ ትጣቕዕ ካልእ ትዛረብ ኣሎ ኣብዚኣ ክንደይ ዙርያ ኢኻ ሓምሻይ ዙርያ ከፈል ኮፍ ኢኻ ትብል ኣነ ባዕለይ ወጣም ኣብዚኣ ተስእ ክንደይ ዙርያ ኢኻ 28 ኣሮን ሳፋ ከይትበልካ ክፈል ሓራይ ለኮፍ ብል መቸም የዕሩኽተይ ነይሮም ኣብቲ ሃዱና ክልተ ሰባት ጥራዮም ሞባይል ነይራቶም ተሓደ ኣማን እዩ ዝበሃል ተዓርገይ ተሓደ ከዓ በርሀይ እዩ ሽሙ ሕጂ ንክልቲኦም ሞባይል ንዖም ኢና ንልምን ተኣማን ሪንጉቶኑ ካብ ናይ ኣማን ትብል ደርፊ ቆሪፅ እዩ ገይርዋ ኣብ ሞባይሉ ሽዑ ተኣኪብና ኮፍ ኢልና እንዳዓለልና ከለና ተደዊላ ትሮ ኣማን እታ መንያታ ሞባይል እያ ተደዊላ እወ ሞባይል እያ ተደዊላ ከመይላ ኣለላትካ ኣማን ትብለካ ኖ ባዕለየ ገይረ እምቦናተይ በረበረ ግበረለይ በጃኻ እምቦናተይ በረበረ ግበረለይ ኢልኩም ብለኩም ፀኒሐ ኩምሎ ሰኪሜ ንዓይ መውፅኢ ንዖም መእተው ድመቕ ዝበለ ጣቂት ዝኸበርኩምን ዝኸበርክንን ዕዱማት መጀመርታ ድሙቕ ሰላምታ እናቕረብና ናብዚ ናይ መመራዕታ መደብ ብምርካብኩም ልባዊ ምስጋና ነቐድም ብምቕፃል ሓፂር መፅናዕታዊ ፅሑፍ ኣበጋግሳ ፍልፍል ኣፕሊኬሽን ምስ ኣካይዳ ማሕበራዊ መራኸቢታት እዚ ፅሑፍ እዚ ንኣባ ማሕበራዊ መራኸቢታት ዘሎ ኣካይዳ ምስ ክህሉ ነይርዎ ዝብሎ ኣካይዳን ሕብረተሰብ ዓለምን ብኸፊል ዝትንክፍ ፅሑፍ እዩ እዚ ፅሑፍ ኣነባብራ ደቂ ሰባትን ዓለም በፂሓቶ ዘላ ቴክኖሎጅን ናይ ማሕበራዊ መራኸቢታት ኣገባብ ንደቂ ሰባት ብኸመይ ይፀሉን ዘጠቃልል ኮይኑ ኣገባብ ኣቀራርቡ ከዓ ሕቶን መልስን እዩ ዓለም ለውጢ ሪቮሉሽን ንምንታይ ትመርፆ ንዓለም ራብዓይ ኢንዳስትሪያላዊ ሰውራ ማለት ፎርዝ ኢንዳስትሪያል ሪቮሉሽን እንታይ ያገደሳ ስለምንታይ ከ ንሓበሬታ ከም ሓደ ዓብ ፀዓት ክትጥቀመሉ ጀሚራ ኣብ ምምፃእ ዝርከብ ዘሎ ሓሙሻይ ኢንዳስትሪያላዊ ሰውራኸ ንዓለም እንታይ ሓድሽ ለውጢ ከም ፀላ ይኽእል ናይ ሓበሬታ ዕድግን መሸጣን ኣብ ሓደ ሕብረተሰብ ከመይ ክልካዕ ኣለዎ ክብራ ሓሳባት ገፀ ባህሪ ከመይ ንልክዖም ገምጋም ገፀ ባህሪ ሕብረተሰብና ኸ እንታይ ይመስል ሓያልን ናይ ሓባር ረቋሒ ኣብ ሓደ ሕብረተሰብ እንታይ ጥቕምታት ኣለዎ ቀንዲ ረቋሒታት መምዘኒታት ኣልጎሪዝም ኣብ ዝሓበያ ማሕበራዊ መራኸቢታት እንታይ እዩ ፍልፍል ኣፕሊኬሽን ኣብዞም ዝተጠቕሱ ሕቶታት እንታይ መልሲ ኣለዋን ኣሰራርሓ ኸ እንታይ ይመስል ናይ መጻኢ መደባታ ኸ ዓለም ንዝኾነ ለውጢ ሪቮሉሽን ተገዲዳ እያ ተምፅኦ ከምዚ ተመን ኣብ ዝተወሰነ እዋን ቆርቦት እናቀየረ ዝጓዓዝ ናይ ዓለም ለውጢ ማለት ሪቮሉሽን እውን ከምኡ እዩ ብውልቀ ሰባት ዝዝወር ለውጢ ማለት ሪቮሉሽን የለን ዓለም ምስ ኣነባብራ ኣህዛብ ቁፅሪ ህዝቢ ዓለምን ድሌታት ደቂ ሰባትን ተፈጥሮን ሰብ ዝሰርሖ ሽግራትን ፖለቲካዊ ኣቃውማን ካልእ ኣብ ግምት ብምእታው ናይ ለውጢ ሪቮሉሽን መስርሕ ተካይድ ብተወሳኺ ዓለም እተምፅኦ ለውጢ ሪቮሉሽን ፀዓት ኣብ ምጉዳል ዘተኮረ መስርሕ እዩ መበገሲኡ እውን ካብ መፍታሕ ሽግር እዩ ዓለም ራብዓይ ኢንዳስትሪያላዊ ሰውራ ከም ኣማራፂ ዝረኣየትሉ ኣብ ዓለም ዘለዉ ኣህዛብ ጠለባቶም ምምላእ እዩ ኣብ ምጅማር ናይ ኢንዳስትሪ ዘበን ኣብ ጥረ ነገራት
ናብ ውፅኢት ማለት ፕሮዳክት ከተፍርም ብጀመረት ዝፈረዩ ውፅኢቱን ብቕልጡፍ ናብ ተጠቃሚ ክበፅሑ ነይርዎም ንዝኾነ ዝፈረዩ ፍርያቱን ዓለም ለኻውያን ንምግባር ዓለም ናብ ሓደ ቁሸት ምቕያር ኣኺልዋ ኣብ ሓደ ሃገር ዝፈረዩ ፍርያት ናብ ሙሉእ ዓለም ክሽየጡን ክልወጡን ኣኺሉ እዩ ብፍላይ ኣብ ናይ ፊልም ሙዚቃን ፋሽንን ኤሌክትሮኒክስን ዓበ ዓወት ኣመዝጊቡ ካብኡ ሓሊፉ እውን ናይ ማሕበራዊ መራኸቢታት ብድምፅን ስእልን ቪድዮ ጽሑፍን ውልቀ ሰባት ካብን ናብን ከም ዝራኸቡ ዝገበረ ዘበን እዩ ኣብዚ ዘበን ብውልቀ ሰባት እውን ነፃ ናይ ባዕሎም ሓሳባት ሸይጦም ግዜ ናይ ሰማት ብምውሳድ ምንጭ መዓልታዊ ኣታዊታቶም እውን ኮይኑ እዩ ስለዚ ዘበን ሕርሻ ኣፍራይ ዜጋ ዝለዓለ ሃብቲ ክውንን ከሎ ከም ቀዳማይ ረቑሒ ናይቲ ዘበን መዕቀኒ ሃብቲ ከዓ መሬትን ምስ ማሕረ ዝተሓዙ እንስሳታትን ነይሮም ኣብቲ ቀፂሉ ዝመፀ መጀመርታ ናይ ኢንዳስትሪያላዊ ሶራ ምሁር ዜጋ ዝለዓለ ተሰማዕነትን ፀብለልትነትን ሃብትን ክጭብጥ ክኢሉ ኣብ ሕብረተሰብ ከም ሓኪም መምህር ስነ ጥበበኛ ናይ ቴክኒክ መዓል ሞያን ካልእን ምስ ትምህርቲ ዝተሓዙ ስራሕትን መራሕቲ ኮይኖም ቀፂሎም ምስ ምምፃእ ራብዓ ኢንዳስትሪያላዊ ሶራ ዓለም ኣብ ቅልጣፈ ኣብ ዘህዳበትሉ እቲ ቀዳማይ ረቑሒ ግዜ እያ ክትገብሮ ጀሚራ ኣብ ክንደይ ግዜ ጭቡጥን ዘይጭቡጥን ፍርያት ናብ ህዝቢ ክተቕርብ ትኽእል ክንደይ ዝኣኽሉ ግዜ ኸ ካብ ፍርያትካ ኣፅሊሎም ኣለዉ ከምኡ ከይኮነ ኣይተርፍን ከዓ ኣብ ዓለም ኣብ ቅድሚት ኮይነን ዝመርሓ ዘለዋ ዓርሞሽሽ ትካላት መነፅረን ግዜ ናተኩሮን ደቂ ሰባት ከመይ ትወስዶ እዩ ገለ ንምጥቃስ ኣማዞን አሊባባ ፌስቡክ ቲክቶክን ዩቲዩብን ኔትፍሊክስን ንኻልእን ትካላት መነፀሮም ብድምር ናይ ኩሎም ተጠቀምቲ ግዜን ኣተኩሮ ህዛብን ከመይ ትወስዶ እዩ ንኣብነት ዩቲዩብ ንሓደ ውልቀ ሰብ ገንዘብ ክኸፍሎ ከሎ መለክዕ ደሞዙ ግዜ እዩ ክንደይ ናይ ፀዓት ግዜ ካብ ዘመሓላልፎም ዘሎ መልእኽቲ ዘተኮረ እዩ እዛ ሓሙሻይ ኢንዳስትሪያላዊ ሶራ እውን መቐፀልታ ናቱ ኮይኑ ካብ ዝተኸዘኑ እዋናውያን ሓበሬታታት ብምዕቡድ ቴክኖሎጂ ካብ ህዋውን ሓሳባት ብምግምጋም ካብ ኣካላዊ ጠለባት ደቂ ሰባት ሓሊፉ ናብ እምራዊ ጠለባት ደቂ ሰባት ክምልስ ይፍትን ኣሎ ስለዚ ኣብ ዝመፅእ ዘሎ ቴክኖሎጂ ኣብ ሕብረተሰብና ከመይ ይግምገም ንዝነበረ ስልጣንኸ ከመይ የቐፅሎ ዝነበረ ስልጣንኸ ምትዕራይ የድልዮ ወላስ ኣይድልዮን ናይዚ ኣሉታዊ ፅልዋታት ከ ንሕብረተሰብና ከመይ ይብድሆ ዝብሉ ሕቶታት ክምለሱ ዘለዎም ኣገደስቲ ሕቶታት እዮም ኣብዚ ናይ ሓሙሻይ ኢንዳስትሪያላዊ ሶራ ወንዚፍና ኣብዚ ዘሎ ናይ ማሕበራዊ መራኸቢታት ዘመን ኣስፊሕና ክንገልጽ ኢና እዚ ናይ ማሕበራዊ መራኸቢታት ኣካይዳ ንእተመሓላልፎም መልእኽቲ ብክንደይ ግዜ ጠለባቶም ይልክዑ እንተደኣ ኮይኑ ኣብ ሓደ ሕብረተሰብ ሸቀጥቲ ናይ ሓሳባት በዓል መን እዮም እንታይ መልእኽቲ ኣመሓላሊፎም ከ ናይ ግዜ ኣታዊታት ነዘን መዝመስቲ ፀዓት ትካላት ይሸጥሎን ኣለዉ ዝብል ሕቶ ኣገዳስን እዋናውን እዩ እዞም ናይ ግዜ መዝመስቲ ሸቀጥቲ ሓሳባት ካበይ የምፅዎ እዚ ክዛወር ዝውዕል ሓሳባት ከ ኣብ ሓደ ሕብረተሰብ ኣገዳስነቱ ከመይ እዩ ክንድኡ ምግዋሕ ኣገዳስነት ነይርዎ ድዩ ፀላዋ ሓሳባት ክኸውን ዝገበሮ ረቕሓ ከ እንታይ እዩ ዝብሉ ሕቶታት እውን ሕጂ ብህፁፅ ክምለሱ ዘለዎም ሕቶታት እዮም ሓበሬታ ፀዓት ተደኣ ኢልና እሞ ከዓ ይሸየጥን ከም ምንጭ ኣታዊ ውልቀ ሰባትን ይኸውን እንድሕር ኮይኑ ጥዕና ናይ ተሓሳስባ ናይ ሕብረተሰብ ብዝቐርብ ዘሎ ትሕሶታት ማለት ኮንተንት እዩ ዝልካዕ ስለዚ እንታይ ዓይነት ትሕሶታት ይዝርጋሕን ንነዊሕ እዋን ዝኸይድ ረብሓታት ዘማእኸለ ስነ ሓሳብን ክኸውን ኣለዎ ልክ ከምዛ ኣብ መሬት ዝሸጡ ነገራት ንሕብረተሰብ ጎዳእቲ ከይኮኑ ምክታል ዝግበረሎም ኣብ ማሕበራዊ መራኸቢታት ዝወርዱ ሓሳባት ክምርመሩን መግቲኢ ክግበረሎምን ኣለዎም እዞም ሓሳባት ጎዳእቲ ድዮም ኣይኮኑን ብኸመይ ክንፈልጦም ንኽእል ሓደ ካብ ብዙሓት መለለይ ናይዞም ሓሳባት ሒዝዎም ዘሎ ገፀ ባህርን ንዕኡ ዘሳስዩን ውልቀ ሰባትን እዩ ገፀ ባህሪ እንታይ እዩ ናይ ሓደ ሕብረተሰብ ከም ሞዴል ዝረአ ገፀ ባህሪ ኸ ኣይና እዩ ሓደ ስድራ ቤት ዓዲ ንኡዘባ ዞባን ሃገርን ኣህጉርን ነናቱ ገፀ ባህሪ ኣለዎ ብተመሳሳሊ ኣብ ማሕበራዊ መራኸቢታት ዘሎ ገፀ ባህሪ ናይ ሓደ ሕብረተሰብ ክትልክዖ ትኽእል ኢኻ ሕጂ ኣብ ሕብረተሰብና ከም ሞዴል ዝረአ ዘሎ ገፀ ባህሪ እንታይ እዩ ኢልካ ምሕታት ኣገዳሲ ኣርእስቲ እዩ ኣብ ሕብረተሰብና ብዝያዳ ዝረአን ከይተፈልጠ ዘዕብልልን ዘሎ ገፀ ባህሪ ንምጥቃስ እውን ይከኣል እዩ እዚ ዝረአ ዘሎ ዘየድሊ ገፀ ባህሪ እውን ብቁልጡፍ ምእላይ ናይ ኩላትና ሓላፍነት እዩ ኣያታትና ክዘርኦ ዘይተሃከዩ ዓፂድካ ምብላዕ ክህከየና ይብሉ ጥቕምታት ሓያልን ናይ ሓባር ረቑሒ ሓሳባትን ኣብ ሓደ ሕብረተሰብ ብዙሕ እዩ ገለ ንምጥቃስ ኣብ ሓሳባትን ኣምራትን ዝዘራረቡ ሕብረተሰባት ይሃንፅ ከምዚ ንዕዘቦ ዘለና ኣብ ውልቀ ሰባትን ንኣሹ ሓሳባትን ዘደብ ሕብረተሰብ ግን ውፅኢቱ ጥዑይ ኣይክኸውን ብሓሳባት ኣብ ዝጥቃዓሉ እዋን ቀጢፉ ናይ ምርዳእን ካብ ናይ ሰይበር መጥቃዕትን
ካልእን ምክልኻል ዓቕሚ ይህልዎ ሓያላት ሓሳባት ናይ ምቕባልን ናይ ምርማርን ኣምር ዘለዎ ሕብረተሰብ ኣብ ኣፍራይነትን ለውጥን ዓብ ተራ እዩ ዘለዎ ሓሳባት ዝውንን ሕብረተሰብ እውን ኣብ ሓይሊ ዝመቃቐሉ ሓሳባት ውሳነታትን ቁጡብ እዩ ካብዚ ሓሊፉ እውን ኣብ ህላውነት ስልጣነ ሕብረተሰብ ዓብ ተራ እዩ ዘለዎ ካብዚ ምቕጻል ናይዘን ዓበይቲ ትካላት ናይ ኣልጎሪዝም ቀመር ከመይ እዩ ከመይ ጌረንከ ንወዲ ሰብ ሓፂሮኖ ኣለዋ መፍትሒታት ከኣለዎ ድዩ ዝብል መልስታት ምምላስ የድሊ ሓደ ናይ ማሕበራዊ መራኸቢታት ትካል ክምስረት ከሎ ብኣሽሓት ዝቁፀሩ ዝተመርፁ ናይ ኩሉ ዓውዲ ምሁራት እዩ ዝውንን እዞም ምሁራት ከዓ ንኻልእ ሕብረተሰብ ከመይ የጥቅዕዎን ይገዝእዎን እዮም ዝሓስቡ ነዞም ኣካላት ንምክልኻል ከዓ ምሁራትና ኣብ ቅድሚት ምስላፍ ናይ ምክልኻል ሓላፍነት ክነሰኩሞም ይግባእ ኣልጎሪዝም ማሕበራዊ ሜድያ ናይ 21 ክፍለ ዘመን ዝረገመ ደብተራ ኣልጎሪዝም ማሕበራዊ ሜድያ እንታይ እዮም ኣብ ማሕበራዊ መራኸቢታት ኣልጎሪዝም ንኣስ ስራሕቲ እቲ መድረኽ ዝመርሑ ሕግታት ምልክታትን ዳታን እዮም እዞም ኣልጎሪዝም እዚኦም ትሕዝቶ ብከመይ ከም ዝፅረግ ከም ዝስራዕን ከም ዝምረፅን ንተኸታተልቲ ከም ዝኸይድን ይውስኑ ብገለ መንገዲ ኣልጎሪዝም ኣብ ምርጫኻን ኣብ ማሕበራዊ መራኸቢታት ንእትርዮ ይጸልዎ ኩለን ዓበይቲ ናይ ማሕበራዊ መራኸቢታት ነናተን ናይ ኣቀማምራ ተደለይቲ ሓበሬታታት ናይ ሕብረተሰብ ኣለዋን ካብ ግዜ ናብ ግዜ እውን ሓድሽ ሓሳባት ትሕዝቶታትን እንዳማዕበላ ይኸዳ ሶሻል ሚዲያ ኣብ 21 ክፍለ ዘመን ንብዙሓት ምህዞታት ከመይ ኢሉ ደቂ ሰባት ይገዝእ ዝጥቀመሉ ረቂቕ መላእ ኣለዎ ሶሻል ሚዲያ ሓሳባዊ ጎደና ማለት ቨርቹዋል ስትሬት ካብ ኮነ ኣብ ጎደና ከዓ ብዙሕ ሰብ እዩ ዘሎ ጽሉል ጥዑይ ምሁር ዘይተማሃረ ሰራሕተኛ ነገራም በሊሕ እንተኾነ ግን ካብዞም ኩሎም ነናይ ትመርፅ ንዓኻን ደረጃ ተሓሳስባኻን እዩ ዝምርኮስ እዞም ንብሎም ዘለና ሰባት እውን ድሌቶም ክብሉ መሰሎም እኳ እንተኾነ መሰል ካልኦት ሰባት ክትንክፉ ግን ሓላፍነት ኣለዎም ኣብ ሶሻል ሚዲያ ግን መሰል ጥራሕ ከም ዘለካ ኮይኑ ስማዓካ ሞኻ መሰል ውልቀ ሰባት ነፍስኻ ክትብል መሰል ብዙሓት ሰባት ትግዝ ነዚ ንብሎ ዘለና ትዕዝብቲ ከይተዓዘቡን ሓሳባዊ ጎደና ምዃኑ ከይተረድኡን እውን ብዙሓት ጊላታት ናይ ዘይረብሑ ሓሳባት ይኾኑ ነገራት ካብ ሓሳባት እዮም ዝምንጭው ሓሳባቱ ኣወንታዊ ዘይኮነ ሕብረተሰብ ጽቡቕ ተግባር ክገብር ኣይትጽበዮን ኢኻ እቲ ዝኸፍአ ነገር እውን ውጽኢቱ ናይዞም ኣሉታውያን ሓሳባት ድሕሪ ግዜን ክትቆፃፀሩ ኣብ ዘይትኽእል ግዜን ምስ በጻሕኻ ኢኻ ትዕዘቦም ብኣጠቓላሊ ኣብዚ ግዜ እዚ እቲ ዝዓበየ ዝሽየጥን ዝዕደግን ግዜ ካብ ኮነ ግዜ ዝሽየጠሉ ቀንዲ ቦታ ከዓ ሶሻል ሚዲያ እዩ እዚ ግዜ ዝሸጡ ሰባት ከ መነመን ክኾኑ ኣለዎም ዝብል እውን ካልእ ሕቶ እዩ እዞም ናይ ግዜ ነጋዶ ብልክዕ ጥዑያት ሓሳባት ንሕብረተሰብ ዝሕልውን ናብ ምምዕባልን ሰላምን ዝመርሕ ክኸውን ኣለዎም እንተዘይኮይኑ በዚ ዘሎ ቅኒት ካብ ሃገር ጥራይ ዘይኮነ ካብ ማሕበራዊ መራኸቢታት እውን ምስዳድ ከጋጥም ይኽእል እዩ ምስዳድ ብኣካል ጥራይ ኣይኮነን ብእምሮ እውን እዩ ኣብ መወዳእታ ነዞም ዝተጠቕሱ ዝርዝራትን ሽግራትን ከም ሽግር ጥራይ ምርኣይ ዘይኮነ መፍትሒታት ምንዳይ እውን ናይ ኩላትና ሓላፍነት እዩ ነዞም ነምጾም መፍትሒታት ከ ኣድማዕቲ ድዮም ኣይኮኑን ምስ ምምጻእ መፍትሒታት ከ እንታይ ሽግራት ይምዕብሉ ክንደይ ፀዓትን ግዜ ይወስዱ ይኽእሉ ዝብሉ ሕቶታት መልሲ የልዮም ኣብ ሓደ ሕብረተሰብ ንባህሪ ኣልጎሪዝም ማሕበራዊ መራኸቢታት ንምቁፅጻር ዝሕግዙ ገለ መንገድታት ኣለዉ ገለ ኣብነት ምብራቃውያን ሃገራት ንምጥቃስ ኣብ ናይ ውልቆም ናይ ማሕበራዊ መራኸቢታት ትካላት እንዳተጠቀሙ ንዝደለይዎ ባህሪ ሓሳባት ብዙሕ ተዓዘብቲ ከም ዝከታተልዎም ይገብሩ በንጻሩ ንዘይደለይዎም ባህሪ ሓሳባት ኣብ ሰርቨራቶም ኣውቶማቲክ ከም ዝሕነቕን ውሕዳት ተዓዘብቲ ከም ዝዕዘብዎን ይኸውን ኣብ ገለ ሕብረተሰብ እውን ብሰረተ እምነት ኣገባብ ይጥቀሙ እንታይ መልእኽቲ ተመሓላልፍን ኣይተመሓላልፍን ዝፈልጡ ሕብረተሰብ እዮም እዞም ዝተጠቕሱ ኣገባባት ኣብ ሕብረተሰብና ዳርጋ የለዎም ክበሃሉ ይኽእሉ ናይ ፍልፍል መስርሕ ምስ ባህሊ ኣልጎሪዝም ማሕበራዊ መራኸቢታት እንታይ ዘተኣሳስር ኣለዎ እዚ ኣፕሊኬሽን ሰባት ሼር ክገብሩ ተተባብዕ ክሳብ ዝኾነት ሼር ክበሃለሉ ዘለዎም ገጸ ባህሪ እውን ብኣባላታት ተቆፃፀር ምስ ምዃና ኣብ ሓደ ሕብረተሰብ ተደላይነት ናይዞም ገጸ ባህሪ ዓብላሊ ከም ዝኸውን ዘየጠራጥር እዩ ካልእ ኣገባባት ምቁፅጻር ንገጸ ባህሪ ኣልጎሪዝም መራኸቢታት ካብተን ማሕበራዊ መራኸቢታት ዝኣቱ ሓበሬታ ማለት ኢንፑት ምቁፅጻር እዩ ውፅኢት ናይዚ ከዓ ኣብ ሕብረተሰብ ዓብሊሉ ዝውዕል ሓበሬታ ማለት ኣውትፑት ምቁፅጻር ይከኣል እምበኣር ከስ ፍልፍል ኣብዚ መስርሕ እዚ ፀቒጣ ትሰርሕ ኣፕሊኬሽን እያ ንኣብ ሶሻል ሚድያ ዘሎ ኣጠቓቕማ ናብ ጉቡእ ኣገባብ ክመልስ እትጉስጉስ ናይ ሞባይል ኣፕ እያ ኣብ መወዳእታ ፍልፍል ኣፕሊኬሽን በዚ ክጥቀስ ዝወዓለ ኣገባባት ተጠቂማ ረብሓ ሕብረተሰብ ብዘቐድም ኣገባብ ክትሰርሕ
ተዳልያላ ደገፍ ሕብረተሰብ እንተተሓዊስዋ ከዓ ዕውት ስራሕ ከም ዝኸውን ዘየጠራጥር እዩ ስለዚ ንእትገብሩላ ምትሕባር እንዳመስገና ኣብ ህይወትኩም ጥዕና ኣብ ስራሕኩም ዓወት ንምንየልኩም ንኩሎም ኣባላት ናይዚ ኣፕሊኬሽን ልዑል ምስጋና እንዳቅረብኩ ንተዋፋይነቶምን ዘይሕለል ጻዕሎምን ብልቢ የመስግን እዚ መደብ ኩውን ካብ ዝገበሩ ትካላትን ውልቀ ሰባትን አዳራሽ ዋና ካዛብላንካ አቶ ተስፋለም ገራቱ ክራይ ቬሎን ባላን ህድሞና ብራይዳል ድምፂ ፌሩዝ ንጉሰ ካሜራ ፋኒኤል መራሕቲ መደብ አርቲስት ፌሩዝ ምስ ሞቲቬሽናል ጆን ምስ ኮሜዲያን አሮን ሲንታ ገምገምታ ሓሳባት አርቲስት መምር የማነ አርቲስት ኢዮቤል አርቲስት ቴድሮስ ሞቲቬሽናል ዮሐንስ ሳውንድ ሲስተም ዳንኤል ንሙላት ስድራ ቤቴን ዓሮተይን ፈተውተይን እንዳመስጎንኩ በዓብዩ ከዓ ንኩሎም አባላት ፍልፍል ኣብ ዘለውዎ ልዑል ምስጋና ይቀርብ ኣብዚ ምሳና ሓቢርኩም ዘምሰኹም ዕድማት አጋይሽ ከዓ ግዜኹም ሰዊኹም ናብዚ ናይ መምራታ መደብ ምሳና ምሳይኩም ብልቢ የመስግን ይቀኒለይ كما يمسيهم دخيمكم مش قصكم كنت صبغاله بتعمي حقي سمونانيم تي حقوسي مثلا مليء الناس جلس بقص يوصى الله بزغنا كما يمسينا نقعد حن مسانا حراي إذا لو مو عنت أمسينا يزلنا كم زي بحنت ونشف كل التعف كم زي بحال لومي أبحنت علت نخلت عبيت ربحتاتنا أبزي أب كازابلانكا ريستورانت ترغيبنا زلنا نهز أنا دك أنا تبهيلا بدراسة بأمنة أجاي تترجي ما استحتمت رابونزل زر استمت حفن نيرتراو حبرة السب أمعوع نقدي نقربتي مالت سب نبرت نوعوعتن نتعذبتي مالت عماويل بلعل ربحة كتقلقل تبهيلا بإرتراو من اسي ميرون برهاني تمهيزا فلفل استسميت ابليكيشن هنا كان مرق مسينا مسينا درجة كل تمرق أصلا مززامي أمزام قلت إذا غيزولا نعي داريت لزدوارك إذا قدمي صحيفة لزنورك يا ريتا إذا درب عوت إيمو نسرحت زي في الرياض سنة ببنيا بأمنة أجاين مهازميرون برهانا مسبس أوتو مساروحتو انقع مقصكم كبلوم فقدولي نفلفل ابليكيشن حلفنتن جزين وسيدوم بعمقت زلاليهم كيلات زعودي الو ريوهم يخم بزعبو ولا حنتي نبلنينا انا قرب تيزبلو ابزا مصحف اتويله السونا يكونن حفشاوي كبلو زلني نخلاتنا زملكت او كاتو مالتيو أنا نام مصحف رابونزل بمسجار بزعبها أنا دكانان مصايتاتهم أم مصحفتي أتوكي راح تصير تحسوها ربي من جمر تاجن نستوها بنعدل ندرس بأمنة أجاي كمسجنا فوتو نخيد بولو مصحف رابونزل تدرس قليل سؤال يصبو غيرو أنا خان مزخرني الشيخ قلت لكم حانتو هيك باراجراف مصحف رابونزل 7 حدن قصات زرق حزر لواسلس حس ارتزانتات زحقفت كوينا رابونزل جمد اتهوكي ادغزبلا ارستاتين اب رابونزل بسنك حنت تنقاليت ابديت دلي نجر زاتو قالم خسرو صدرا قالم زخسر صدران ري اب جمد حنت ميرز تبهالت ازيا بلاح لوه مستو علي تمهاريت نحدثن كل لخاتن ودي كلاسا زقبا مسوات خد كفلو لنكلا نعزب سالساي ابتات هوكي ادقدما تهكيت زسعبو قداتن نعون مكل خال زفت ارتبال حاتنتن كبلت اقنا بلا بمسات الزاناتوا لبخانا سقالي زوز دكازانتاتاتي سلستيو الزانتا او ابت مصحف صنحكم يمو حجنا بكال كبل ህፃናት ببهريم بلحتيهم زلعلو حساب زوجوا نجر يخون تركب زربا مجلس انتاي النوتومي ولا كل سنة وتيم عقم حسيروهم بقى أخا أي بولو خمبر أنت تردي خلهم سي بزح ترجم زرلوهم من الأختات أبجتهم أبكساودهم أبعنتهم أبسمعتهم أب من كساس دوم أبجارهم بحفشة من كساس أكلاتهم ينجرن نايو لبيلنا زين كتاتلهم سلزخونا يم دما
بقطعه ببخياتن انصرصروتن بمنكاسن كالئن اقحى بمدرباين قبر ملسوم زرئيونا أمره هتصانات صعدايو لك كم تذهب كي تقبل صعدا ورقت أمره هتصان نصايو بزخونا نجر زي تبكلن زي تجنانقن نصه باعين تزي الرئن بأداو زي جبتن دليتات هتصان مراتن وسانن بعليو اتهتصان إزوم أبلع الاستقلتون كالوتون يمن بار اتوم كابت ورسو أبوان دكي كم هاتن جميركا كونتات عنان مجاجبانا دن كونتات زنوبرلو خبابي مالت محبر سب وسيت أكوب دمر يمزوم كلهم نبلوم زلنا إذا حج نزارو بول زلنا هسان بأكلن أمرون سويدو صباح كم زوم أبز زلنا حجي عبي خون سلزي اتنايلوم هسان ناي صباح تركب حلافنت خون تخوينو بزقبا تخسكيسو عبي قبا إتاهز أنات فلما تخصكس عباي بيت مرتدما بيتيا بيت كلنا أو دما أتم عبيت ممهران هيوت أبونا دن اللو إزوم كم عبيت ممهران هيوت زمسلو ولدي ترقتال بدك إناد موتو دليتات ولودهم بدك يقنا تختاتلو تقلباتهم بعقمهم إنا مالو سفيحن بروهن مسائزونونو تسفوات من إسيات كم زخون جيروم كهانتوهم تخولولو نمن ندقهم نتوم هتسانات كابز حادي مصحفت بمنباب زانتاتاتنا نجركا زتفلالي عينتت مصاوتنا قربكا زمبالي مفتاشيو أب حبرة سبناجن كندي ميتاويت نزنا تكبر لكيعو عقم منبرو قلت الواي هلو يخيل إز اتزعب يروق حقن درجان قحت كوينو يسمع عننا عي دكنا أنبب تخون يقبا مخنياتو زنب بيعنبب سلزخونه دكنا زنبالو مال اليوم بلحتي مهازتي قلت فاتن حالاتن كوينو من انت خعبيو أبوان هسانتهم عقمنا بزفقدو دليتاتهم من قربنا نرد أولهم نابنت كم مرة قود على الإشيالاتني حدا وانيو حنتي أوشت أشح الشحز بالمتساواتي تعديكا أبوم سوا مالتيو ندوك إيم سوا نحدا خابتهم هساناتو بو مالتيو خابتهم هساناتكا هسان ببهريو حدا فولي نجار ندحر سميعو حوي شمعته اللي عري واسك حزاي زفتن عند دبله فل يبل يحزا عند دبله فل ينجر يمسط أيو شح قبل زبل نجر تسمعها يدقاقو ماما ببهريو سيرو أوشت انتهى اللخ فولت أيو زدلي كلاتنا بخمين حليفنا كندي تزبيتنا خان فلتينا سيرناس نزبت نيرنا شعو أبوتاتنا تايبلو إزي أكون شدشيكم دكاي كتعبي جزيكم نعهم خطر حزج سير كايلو حلت كايلو ملغاكا كم زند حردا وينو ويهصان اتشحشح زبل اوش تا مصاوت زولو نجر كريو تانتيو نويا مصاوتي تسبرا ولدي بحرقات اذ كون كلهم كتعبي لي غزيو بمبال نودهم زقصعي يفلطانه نحنا وتقصعنا نازم عبيبي زبلنا زمنا اش عدلنا هاتيهم كم زين إحنا نقول حجي قدم ولدنا بز تحت حليفهم من حجي خاص خاطكم وتحلفونا لهم عدل لا يقبرنا نقول بزخونه بدحر زي اتهصان متئممانو اطفيو فرح وينو ما ازنو طفيو خعبي مالتيو درس الامنت اب مأتو تقيسو خمزلو تمهاراي مباطان هالوي مصحفتنا من باب حيال طمح كم زنبرو كرخبو بزي مخالو جن نتوم ممهارناي أكادامي مصحفت زنبور زانتاتات وطرو يدقاقومم منبارو يقلز إزي بغلتي مداي كرأي كال اتقدامي حسرت قرب مصحفتيو اتخال ايدما نتوم بموطنون انتخونه تحاتيموم ننباب زقربو تقديس زغزق ولادي دارغا زي منبارو زنصرالكا بأمنت اتناي اياتاتو نابون ناب مزانون زقات أما حسرت شللتنت زي مفلات أب مساتي حواتو كي دقميو وطرو أبزهالو ولون أبزخدون باقاتو من حسبه نز السرحات كفر الزبقعي بحفشا
ህፃን ከምቲ ንኸስዕኡ ዝብላዕ መግቢ እናረኸበ ዝዓቢ ኣእምርኡ ብፍልጠት እናመልአ ክዓቢ ድማ ንህፃናት ዘገድሱ እናዘናግዑ ዝምህሩ ብኣሳእልን ዝተፈላለዩ ጥበባትን ዝወቀቡ መፅሓፍትን ካልእ ናይ ፍልጠት ሰደቃታትን ክሕተሙ ይጽንሐልና ዘይባሃሎ ግዜ እዩ እዚ ድማ ሓላፍነት ነፍሲ ወከፍ ወላዲ ሓላፍነት ኩሉ ዜጋን ሓላፍነት ኩሎም ዝምልከቶም ኣካላትን እዩ እትናን ቆልቆሌ ኣባይታ ወሪዱ ዘሎ ምጥፋእ ናይ ምንባብ ልምዲ ይኣክል ንበሎ ንቃለሶ እወን ምንባብ ብምባል እጅገና ሰብሲብና ንበገስ ኣብነት ንኹን ንሕና ክነዓቢ ደቅና ክዓብዩ ሃገር ክተውላዕልዕ በዚ ጋጣሚ ነዞም ንናእሽቲ ኣሕዋቶም ናይ ፍልጠት ወፍሪ ብምግባር ነዚ ቅዱስ ተበግሶ ዝወስዱ ዘለዉ ከም በዓል ስነ ጥበበኛ ብእምነት ጸጋይን መሰልቱን ነዚ ብሓያል ጻዓት ዝተበገሱሉ ዕላማ ጀሚሮም መታን ተስፋ ቆሪጾም ከየላግሱ ብሞራል ነተባብዓዮም የቐኒለይ መቼም አባሃዱና ያገዲፈኩምሽ هو انتي نقبر أبهادنا خقصر لكم كاو ناتنا إل بهالنا العركي متعبيتيو كم قوجن أيت سمعوني خان بملؤ خابتي زاربات عبل له يبلنيو نيشتى له يبلنيو بتي ناي جزاوتنا قنقاتي الزارب حجي أبتهادنا خوف مسبلنا عقيبة مستجبرة ريتو تبهيرت مراحلنا مستقيرة مالتي أبزيا قريب الناتنا إل حريت السنتين هاللهم أو تايدي مسيلك نحمامي إذا حليب مرة سلازي أنا أرينك أحنت خو بيت رعد لاتنا بأصل ندرم حليب كي خنفنا خلص سكن دا أدوينا تهات بلاتا مالسي إذا حليب زي زبوتاس مرة حليب الله سلازي حليب كي خنفنا نعينا أرونك أحنت خو بيت رعد لاتنا خالي إذا ساجو يبنا تولو تسس قبل خاطر تأرون رب الخايبلني أنا خاطر ساني ده حاشة توقع وخصم عز تبعي ليه تسي أنت عايز بدله هو زبوتاس قرر له سلازي أنا أرونك أبحانت خبرتاس لندك استلناس كالإيت خبرتات اللاتكاس هابنا إزبزله بتقام قوجيركا يلم بلو تراي شعوق مذهبني يلني ليه خوف نبل ناتنائل أبتي أهادنا عاركني راتو تبع اسم متجم بزخون خوينو نحن عاركم حاسمنا أي تعامل دنزي زوقني قلا كن الراسني لنا نعخ أخابتي تشنكت كنا نقفو نعسك لهم عن تعلم الناس كعلمنا قليلنا نجمرو مالتي حجي ستقبل إلو جميرو مبزحته أبهادس بخم وصله تزانا قعينا ناوتينا ستقبل إلو جميرو ستقلنا ميت قبل كله ويفكاري تزنبرت بزعتها مي أولاد زي بتصح فقرنا قروب كلها سبت أربش بش ندابلت كيدا مالتي بدحريو نوي خوينو خبهاد وصينا نابزو مسمص خناتنا على الرخبه الريحه وي قله نعلل قلت ناي قدم زكيرو ناي قدم افقاريت كاز نبرت قله خوينو بايا فلت كان ديخا حجي نديخ مرعو قوا خمانا بصنح عرك راسخت كونني خابلن حراي صقم يبلون ما اللالينا بالمسبيت خابلو واي مسبيتي سي تترفكا وانا لا لينا مبردحان ديمنا سعر خوندينا خا قلت بحال حراي لا لالينا خدا ايدينا شماتا قال تراخيبنا تلالي أبل إيدن تبهال أو إيدن تصبق ليلا أرون أو أرون لحنده قدم يقول لغة فلتقن طعم زبهال كاب أفعي وتسنني وا تسوقيده سقبل حصونات كينون أب حصونات كمال سايلي أنا كما يوعيل كن طعم دي وتسني لأتوم سوالكم مع أنت أخذ دخاي قرات أبا أخذ لا طريقة مالتي شعو أب حصونات كله يوم تبعي سوم قلعة تأنيسو أبشي مباسو متى أتأرون تبعيسنا عندنا حجخا حجخا أنت هون كتبعيس كات أتصغط عيدا أبشم تبعيسنا أبشم ده أنت هون كتبعيس كات أنا تفلت أنيخ أكو عصود لنا فقري سو نودي رونو خبلوري لي ساخ أتعب الله هو موزي هذا الساعة حق على الله ناتكا كمان عبايكا ناتنا إل كتبل نات إلينا نات وعتكاس كم يكون مقومته وروني كريستيانو سالودو ديخو خون نو قومي قال تبعيلو متشم وديو الكيد بعد خافلت إلنا مسكرنا مصدوق وتسائلو أب تيك توك أبلغهم ده
أبلغهم داتا نجوهم دبلكمني أبلغهم داتا بقولنا خازبوني له بوست يجرب لكم سلازي سب سينجل أبزر لهم بوست خيط قبرو أقدمكم حسابي بلكم يغني لي بروح مشت كما يالله مدب كما يخيد الله حرايم بار حجي مدب ناب مودا قصو سلازخونة قال دراسي بأمنة تسقاي بيم كهبنا نمدريخ كعدموية أصعب بابيناون تمسات كاب ناي كبري عدومات كلواناي كمزي كبلوت أنحو خمس خنكاتاتولوت أنحنا خلاتنا علامانا إذا أبليكيشن تردينا لو متجس أبز دراش سبت كالات لنا درست لنا دايركتور تواساتي أدفرتايز نغنقبر كندي نقرينا نحلف كندي واتسايتات كال إذا أبليكيشن جن بحصور واتسايتات جن كا جزينا تقطب أو وحد معلتات كا أمايت أشحات ترأي لا أبليكيشن ترأي لا أدفرتايز نغنقبر لاسي بالتعمي بوحد عامن بوحد جزينيو قريبهم نادلو دمق دبلة تقعيت هاولي ناي مودا تا مدبنا ناي متحف مشاتن ناي سئل مدب علينا حجيجن قال دراسي بأمنة أجاي ناب مدرخ كما يمسينا الرأي أدمينا خبيركم نابزي تأكيكم زلهم كلاتكم بشمين بشم يشتي حوي ميرونن يمسجنكم أقدمه نتنزع ساعات زيا تبقى تنفاز عدلنا لعول إجزابير كبرن مسجانا نعيخون نزا حسرح زيادة ما حسيبه جمرة جميرون أما فتسمتها كبصحة تعجستون تبابون سلاز عدلني أقدمه نعوي مسجن كدمي نابتا نايمة صحافي حساب مخادي مسميرون أب أديس أبا إنا نفالت إنا خا موبايل تبالاشات نقعري اللي مالتي صبوكوا أي عريان حق زربا بزغوانا مسميرون بعدمون في اللي علنا جننتايو حدا كابتي أبز مسمات دحيري ماتي بزغربا جزي ماتي إذا حسابه مسعللني كمتي حاونا دبولو مالتي أي ترد عن المجمرتا مغنياتو بتعمي complicated زغانا نجاري دعلنا نيرو شعو حدا توسنا جزي دويل الله هديمة مالتي سلازي ترد عني دحريو جن بمنتاي حجزو زغل نتأفيني حدا نجار جن شعو مسترد عني أبت محبر أو طقم نايتي application تحساب سلسترد عني خنواها بجميرنا تامو داتا خنجبران خل لما زامت حف كاحتمام دباينا برنن جن نسو تا application ودي واريد خمس جبرام سعللني مو زامت حفي دينا احتمامه بقى زيني جمر دبل حساب جيرنا حبيرنا كنسرح جميرنا مالتي حبيرنا سرحنا أبزون بتسحنا أبزي حبيركا تسرح ديكونسي حبيركا تعلل متأممان تأفيل دل زمن حبيرنا كنسرح بمقالنا عبا أبنت زخنا غيني سمعني thank you مير حوي الشي طباب እግዚአብሔርዩ نحنا فطرات كابتا أبو طباب بستلقسلنا طباب بلمدي توهبو انبلو ناتنا انبلو فلي توهبو نونن نتستلقسلنا وهبتو فلتت أهبتي منا بتصعر أخعبيتنا أفر مبصح ناتنا قدا يخون بعودي إنجنيرين وكان تتمرقكو اتا توهبو قد السعيرة نابتي زيد كماني قنكا أزقبن عيو سنة طباب زازي كساب حجي سريحي لازنية لو كانت زي باللي عب حلم اللاني أملاح أدمنت أنك كساب زهبن دما كبتصحو مخاني أمنتويو كما قد سألتان ايتي كسرحو تصنعك عيوتات رابونزل سمخوانا هيتصانات مصحف كابلوم جميرة عب عداقا كتزرقاحا كدما عامت شيات عدلت بالمصحف أبزا قزا ناي ودقاراتو مالتي بزقات آمي تانكيو ودقاراتو كل جزي أبقوننا ايو نعمت هذا كاليت مصحف يحتمال له مالتي بدحريون بواقات تبل حق أني زانتا نحنتي مرير بعزو سدت سجرت قوال نستيتي صحيح له أبز قربا جزي أبعد إنجليز تمرقة أبعد أجاهد قرب تصفى قبر إذا أنا هيت أنا مصحف أبيرتران كله يا تجميرة
ወይ ተሓሳብ ናይ ህፃናት መጽሓፍ ነይሩ ከምቲ መምህር ዝገለጸውን ብዙሕ ማለት ኤክስፔሪየንስ ኣለኒ ምስቲ ናይ ህፃናት እቲ 6 ዓመታት ኣብ መምህርና ምጽናሕውን ናቱ ርእሱ ዝኸኣለ ምስ ህፃናት ናይ ምልላይ ወይ ድማ ምፍላጥ ተመክሮ ፈጢርለይ ኣብዚ ስደት ምስ ወጻኹ ግን አንግለይ ቀይረ ማለት እዩ ምክንያቱ እቲ ኣብ ስደት ተዓዘብኮ ነገር እንታይ እዩ ህፃናት ኣብ ውሽጢ ብፍላይ ኣብ ኡጋንዳሲ ኣብ ውሽጢ ኣብ ትገዛሲ ክልተ ህፃናትስ ብእንግሊሽ ይዘራረቡ እታ ኣዲኦምሲ እንታይ ይብሉ ከም ዘለዉ ኣይትሰምዕን እያ ሕጂ ዋላ ፈትዮም ኣይኮኑን ከምኡ ዝዛረቡ እቲ ናይ መወዳእታ ሓሳቦም ክገልጽሉ ዝቐለለ ቋንቋ ግን እንግሊሽ ኮይኑ ማለት እዩ እቲ ትግርኛ ሓደ ብዓብዩ እቲ ኣዝዩ ሓደገኛ ስሪጽናዮ ዘለና ነገር እንታይ እዩ ቆልዑት መታንስቕ ክብሉ ሞባይል ትህቦም ወይ ድማ ድሓን ዝኾነ ዓቕሚ ተሊካ ድማ ኣብ ሓደ ገዛ ዓጺኻ ቴሌቪዥን ትውልዓሎም ሙሉእ ዝኾነ ትናቶም ግዜ ምስ መን ይደሎ ምስ ቴክኖሎጂ ወይ ድማ ምስቲ ኣብ ዩቲዩብ ዘሎ ናይ ካርቱን ስራሓት ኮይኑ ማለት እዩ ንኽዛረቡ ቋንቋውን ሲኢኖም ማለት እዩ እቲ ትግርኛ ቋንቋ ጥራይ ደይኮነስ ዋላ ቋንቋ ሲኢኖም ብምልክታት ክዛረቡ ጀሚሮም ኣለዉ ብዙሓት ህፃናት ማለት እዩ ክሳብ ክንደይ ንርድኦ ኣለና እዚ በቲ ናይ ስነ ልቦና ወይ ድማ ናይ ጥዕና ኩነታት ምዝሕታል ይድበሃል ምዝሕታል ዘጋጠሞም ህፃናት ከይፈለጥናዮም ሓቂፍናዮም ንነብር ዘለና መሊኦም እዮም ማለት እዩ ስለምንታይ ምስ ሰባት ክዛረቡ ይከኣሉን ንሓድሕዶም ዝራኸብሉ ባይታ የለን ካብቲ ብፍላይ እንተደኣኒ ካብ ትምህርቲ ዘይጀመሩ እንተኮይኖም ቶታሊ ምስ ሰባት ዝራኸብሉ ግዜ ኣዝዩ ውሒዱሎ ማለት እዩ ስለዚ እዝን ካልእን ምስ ተዓዘብኩ በታ ዓቕመይ እታ ዝነበረትና ሓሳብ ዝያዳ ነቶም ኣብ ስደት ዘለዉ ህፃናት ኣተኩሮ ዝገበረት መጽሓፍ ክጽሕፍ ወሲነ ነዛ ራፑንዘል ትብል ንምንታይ ናትና ስቶሪ ደይገበርክዎ እቲ ምሻሎ ኣና ዝመስል ስቶሪ ደይገበርክዎ እቶም ህፃናት ኣቦይ ገብረሃና ተልካዮምሲ ተዕላል ቅድሚ ምጅማርካ ብዛዕባ ኣቦይ ገብረሃና ከተረድኦም 3 መዓልቲ ከድሊ እዩ ብዛዕባ ኣቦይ ገብረሃና ዝፈልጥዎ ይብሎምን ማለት ስለዚ በቲ ዝፈልጥዎ ቋንቋ ወይ በቲ ዝፈልጥዎ ስቶሪ ምጅማር ስለ ዝሓይሽ እቲ እሶም በተደጋጋሚ ኣብቲ ካርቱን ወይ ድማ ብፊልም ዝርእይዎ ደለዉ ስቶሪ መሪፀ ክትርጉም ወሲነ እታ መፅሓፍ ድማ ስእልታት ብምስናይ ብዝያዳ ብቕልል ዝበለ መንገዲ ክትርድኦም ትኽእል ኢለ ሓስብ ብዓቕመይ ድማ ኣብቲ ኣቀራርባ ናይቲ ጽሑፍ ኣብቲ ዋሕዚ ዛንታ ድዩ ኣመራርፃ ቃላት ድዩ ንህፃናት ብቋንቋኦም ወሪድካ ክትዛረብ ክገልጾ ጸኒሐ ይትሄድውን ኣዝዩ ከቢድ ማለት እዩ እታ ኣብዛ መጽሓፍ እዚኣ ተመኮርክዋ ነገር እንተልዩ እቲ ዝኸበደ ነገር ህፃናት ምምሃር እዩ እቲ ዝኸበደ ነገር ምስ ህፃናት ምዝራብ እዩ ምክንያቱ ብቋንቋኦም ምዝራብ ኣብቲ ናቶም ኣተሓሳስባ ምውራድ ቀሊል ስለ ዘይኮነ ማለት እዩ ስለዚ ኣብ መወዳእታ ድሕሪ እቲ ኩሉ ድኻም እታ መጽሓፍ ተወዲኣ ኣላ ሕብረተሰብ ገዚኡ ክጥቀመላ ተጠቂሙ ክዓግበላ ተስፋ ይገብር ነቶም ናይ ሎሚ ዕምባባ ናይ ጽባሕ ፍረ ዝኾኑ ህፃናት ወለዶ ድማ ህያብ ትኾነለይ እስኪ ካብ ዝሓለፈ ክዕሸልና ንባብ ዝፈቱ ካብ ቤላቤሎ እውን ወረን ሓራ ዝኾነ ሓድሽ ወለዶ ንስራሕ ምናልባት እንታይ እዩ ከምዚ ዝጎበጠት ተኽልሲ ካብ መጀመርቱ እትኽተ ዘይቢልካያሲ ድሓር ከተዕርያ ተፈቲንካ እንታይ ትኸውን ትስበር እያ ስለዚ ኣብኡ ዘለና ኮይኑ ስለ ዝስማዓኒ ወፍርና ናብኦም ንግበር ኢለ ኩሉ ነገር ፍረ እዩ ዝዘራእ ምሽ እንታይና ንብል ብምስላሲ ዝዘራእካዮ ኢኻ ትዓፀድ ኢና ንብል ክሳብ ክንደይ ኢና ግን እዚኣ ትወሓጠልና ሓላፍነት ምውሳድ ገዛእ ነብስና ምቕባልን የድልየና ኣሎ ከምቲ ኣብ ሰዓት እዚ ኣብ ቅድድም ብሽክለታ ካብቶም ኣለዉ ዝበሃሉ ተቐዳደምቲ ኣብዚ ቀረባ ቅንያት እውን ምናልባት ዜና እንድሕር ንከታተል ኮይና ካብቶም ቶፕ 10 ዝበለፁ ተቐዳደምቲ ናይ ዓለም ክስራዕ ክኢሉ ኣሎ ቢንያም ግርማይ ስለዚ ብቢንያም ኣዚና ኢና ንሕበን ሓቀይ ዘርእሰናይ ታደሰ ብዙሕ ሪከርድ ኣብ ኣትሌቲክስ ሴሩ ብኡ ከዓ ኣዚና ኢና ንሕበን ስለምንታይ ናትና ስለ ዝኾነ ኣሌክሳንደር ኢሳቅ ንሃገረ ሽወደን እዩ ድፃወት
ግን ኤርትራዊ ስለዚህ ብኡ ኣዚና ኢና ንሕበን ቲል ንሃገራዊ ጋንታ ኤርትራ ክትፃወት ፍቃደኛ ኣይኮነን ግን ኤርትራዊ ስለ ዝኾነስ ንሕበነሉ ኢና ማለት እዩ ቲፋና ሓድሽ ካብቶም ቶፕ ስታርስ ናይ ሆሊውድ እያ ስለዚ ኤርትራዊት ስለ ዝኾነት ኣዚና ኢና ንሕበን ነቲ ሓደ ካብ ኣርካናት ናይ ስነ ጥበብ ዝኾነ ፑሽኪን እኳ ቆፂርና ቆፃፂርና ወለዱኡሲ ንሕበነሉን ሓወልቲ እውን ሰሪሕናሉን ኣለና እሞ ነዞም ብሉፃት ሰባት ኣብ ዓለም ኣዝዩ ፅቡቕ ነገራት ዝሰርሑ ናትና ብምዃኖም ንሕበን እንተኮይንና በቶም ዘሕፍረናን ዘሸማቐቀናን ተግባር ዝፍፅሙ ዘለዉ ወገናትና እውን ክንሃድም የብልናን መመሪፅካ ናትካ ምግባር ቁኑዕ ኣይኮነን ማለት እዩ ንሶም ናትና እንተደኣ ኮይኖም ክንሕበነሎም እንተደኣ ኮይንና እቶም ዝጋገዩ ዘለዉ ከዓ ናትና እዮም ፋይናል እንታይ ፍሬና እዮም ስለምንታይ ዘረእካዮ ስለ ተዓፅድ ስለዚ ውድቀትና ከይተቐበልና ክንትስእ ኣይንኽእልን ኢና እዚ ሕጂ ዘለናዮ ንሕና ኢና ንቀበሎ ንሕና ኢና ናትና እዩ ከዓ ከመይ ገይሮም ኣብ መምህር ከለኹሲ ሓደ ኣዝዩ ገርሂ መምህር ነይሩ ምሳና ሕጂ ኢቫሉዌሽን እንዳገበርና ከለና ብዙሓት ተምሃሮ ኣብታ ናይ ማትማቲክስ ክላስ ተሪፎም እሱ ኢኻ መምህሮም ድሓር ኣኼባ ምስ ተገብረ ኣብ ከምዚ ክንድስ ተሪፎም ኣብ ከምዚ ክንድስ ተሪፎም ገለ ድሓር እንታይ ኢሎሞ መምህር ተስ እስኪ ንምንታይ እዮም ክንድዝ ዝኾን ተምሃሮሲ ኣብ ዝናትካስ ኣብ ማትስ ተሪፎም ኢሎሞ እንታይ ኢልዎም እስኸ ንስኹም እንታይ ኮይኖም ተሪፎም ገሪሙኩም ኣነ ከመይ ገይሮም ታሽዓይ በፂሖም ገሪሙንሎ ኢልዎም ምክንያቱ እቲ ፕሮብለም ኣብ ታሽዓይ ኣይኮነን መፅዩ ቅድሚ መፅዩ ማለት እዩ ስለዚ እዚ ኣብ ስደት ንሪኦ ዘለና ሽግር ድማ ኣብ ስደት ኣይመፀን ከመይ ገይር ሓደ ነዊሕ ካብ ኣቦታትና ወይ ኣብ ሓጎታትና ዝተነግረና ጠባይ ተቐቢልና ርዒምና ዓኺኽና ሕጂ ግን ስኢናዮ ናበይ ከይዱ እንድዒ ወይ ኣይነበረን ህሉ ምንሽርታትናን ውድቀታትናን ምክፍፋልናን ብሓፈሻ ዘይቁርዑይን ኣሰካፍን ኩነትና ካበይ መፅዩ ብኸመይ መፂልና ምፍታሽ ኣገዳስ መስለን ኣበሳ ናይዚ ኩሉ ንስደት ከነሰክሞ ምህቃና ርትዓዊ ይኮነን ስደት ሎሚ ይጀመረን በኣና እውን ኣይጀመረን ዓዲ እንጀራኻ ይዓድኻ ብህሎና ይመስለኒ ስለዚ ስደት በይኑ ከም ኣበር ኩሉ ሕመቕና መሕቢኢ ናይ ኩሉ ሕመቕና ክንገብሮ ኣይግድን ውድቀትና ዝሕመል ግዳይ ናይ ምድላይ ልማድ ዘለና መስለኒ ከም ታሪክ ትዕቢተኛታት ዝገበረና ጥልያን እዩ ሃየ ዓሌታውያን ወይ ድማ ብዓድን ዓውድን ክንፈላለ ዝገበረና እንግሊዝ እዩ ሃየ ብዙሕ ነገር ኣሎ ጨካናትን ተቐየምትን ዝገበረና ክስቶ እዩ ከምዚ ዝገበረና ስደት እዩ እንግሊዝ ካብ ዝኸይድ ሓደ ዘመን ቀሪቡ ብድሕሪኡ እውን ብዞባታት ካብ ንመሓደር ልዕሊ ርብዒ ዘመን ሓሊፉ ኣሎ ስለምንታይ ደኣ ዘይሃሰሰ ሕቶ ዘይንፈቱን ዘይፍተወሉን ዘመን ደኣ እዩ እምበር ክምለስ ዘለዎ ሕቶታት ኣለና ስርዓታት ይሰርሑን ኣይኮኑን እንታይ ደኣ ሓያልን ድኹምን ጎንና መዝሚዞም እዮም ዝረብሑልና ስለዚ ጠንቂ ዝኩሉ ንምልላይ ንርብዒ ዘመናትን ንድሕሪት ተመሊስና ምፍታሽ ከድሊ እዩ ዝዘበለ ዘቢሊ እዩ ዝዓነወ ዓኒ እዩ እቲ ሓድሽ ወለዶ ግን ካብ ናትና ጌጋ ተማሂሩ ኣብ ፅኑዕ ሰረት ክስረት ግዴታና ንዋፃእ ጅግና ንፍጠር ጅግና ክብል ከለኹ ግን ኩሉ ዓይነት ጅግና ክብል ከለኹ ግን ኩሉ ዓይነት ጅግና ማለት እየ ተፀባይ ፅግዕተኛን ዘይኮነ ናብራን ህይወትን ዝስዕር ጅግና መማረርን መስተማሰልን ዘይኮነ ንስደት ኣሰኒፉ ዝዕወት ጅግና ኣጣቃዮም ኢሉ ዘጣቅዕ ዘሊሎም ኢሉ ዝዘልን ኣብ ዝዓመረ ጓይላ ዝስዕስዕ ዘይኮነ ኣሚኑ ዘትክል ኣብ መትከሉ ከዓ ዝፀንዕ ጅግና ኣብ ማሕበራዊ ሚድያ ባዶሎ ተቐሊዑ ክፃረፍን ከቋናፅን ክጀሃርን ዝውዕል ዘይኮነ ፍልጠት ሰሪቡ ክብርን ስነ ምግባርን ዓጢቑ ብሓሳብ መጉቱ ዝረትዕ ጅግና ምፈጥር ግዜኡ ይመስለኒ ካብ ወረን ተባህለን ወፂኡ ዘንብብ ዝመራመር ወለዶ ብምፍጣር መፃኢና ንድሕር ከም ነፀላ ክግልበብን ክቅንጠጥን ግዜ ዘይወስድ መንነት ዘይኮነ ሱርብ ዘለዎ ሓቀኛ መንነቶም ዝኮርዑ ንፍልያትና ከም ኣበር ዘይኮነ ከም ፅባቐ ዝርድኡ ወለዶ ንስራሕ ወፍርና ኣብ ህፃናት ይኹን ከመይ ዋሕስ መፃኢና ንሶም ስለ ዝኾኑ ብፍልጠትን ብምምርማርን እምበር ብተስፋ
ጥራይ ዝቅየር መጻኢ የለን ንባብ መሰረት ምዕቡል ሕብረተሰብ እሞ ኣንባቢ ሕብረተሰብ ንፍጠር ነዚ ክንፈጥር ከዓ ነንብብ ኣብ ገዛና ካብ ዓቐን ቲቪ ዝዓቢ ከብሒ ናይ መፅሓፍቲ ተዘይብልና መጻኢና ነፀልምቶ ምህላውና ንፍለጥ መሰረት ናይ ዝዓቢ ወፍሪ ስድራ ቤት እያ ስለዚ ተልእኾናን ግዴታናን ምኳኑ ንእመን ስለምንታይ እቶም ብቐረባ ዝፀልውን ዘማእዝኑን ወለዲኦም ነንብብ ዘንብብ እዩ ዝዕንብብ ፅኒኢልኩም ስለ ዝሰማዕኩምኒ የመስግን ከንቱ ሓራይ መደብና ኣብ ምዝዛም ገፅ እዩ ሕጂ ተሪፍና ዘሎ ካብ ተዓዘብቲ ዝኾነ ርእይቶ ወይ ከዓኒ ተምሳጥ ኢና ክንቅበል ሓደ ክልተ ተዓዘብቲ ክነሳትፍ ኢና ራይ ወዲ ገራቱ ሓራይ ቀኒለይ መጀመርያ ንኩልኩም ኣብ ዝደለኹም ነዞም ክልተ ዓበይቲ ስራሕ ሰሪሖም ዘለው ኤርትራውያን ኣሕዋትና ብምምፃእኩም ኣዝየ ከመስግነኩም ፈቱ ሕጂ ምናልባት ሎም ዓንትሲ እንታይ ደስ ኢልኒ ኩሉ ግዜ ብዝገዛ ክመፅእ ከለኹ መመረቕታ መፅሓፍ ወይ መመረቕታ ናይ ዝኾነ እንተተሎ ኣብዛ ዓዲ ተለኹ ካብ ዝኾነ ቦታ ክመፅእ የደሊ ምክንያቱ ካብዞም ናእሽቱ መንእሰያት ትረኽቦ ዓብ ነገር እዩ ሕጂ ሰለስተ ነገራት ርእይቶ ክህብ ድልየ ዘለኹ መጀመርያ ኣብ ዝናሃና ደሎ ዕድመ ካብዚ 50 ዓመት ንላዕሊ ወይ ካብ 45 ንላዕሊ እንታይ ዝብል ኣባህላ ፀልእ መስለካ ዋ ቀደም ኒር ትምህርቲ ናይ ሎም ተማሃሮ ዳ ገለብለካ ኣነ ዝከረኒ ኣብ ኣስመራ ዩኒቨርሲቲ ክውዲ ከለኹ 92 ይወድየ ኣብ ግዜ ደርቂ ተማሂረ ካብ ሳንታ ኣና ተማሃራይ ኮይነ ክሳብ ዩኒቨርሲቲ ድውድእ ኮምፒውተር ይፈልጥኒ እሞ ማቴማቲክስ ኢኻ ግራጁዌት ገይረ ናይ ሕጂ መንእሰይ ማቴማቲክስ ግራጁዌት ኮፍ ድበለ ካብ ማይ ነፍሒ ካብ ሙሉእ ኤርትራ መፅኡ ምስ ኮፍ ክብል ከለኹ ግን ዝተማሃርኩ ኮይኑ ይስምዓንን እዩ ግን ብዙሕ ሰብ ትምህርቲ ከም ዘየለ ነዚ ንእሽተይ መንእሰይ ከም ዘሎ ወላ ሓንቲ ከም ዘይፈልጥ ምናልባት ናይ ሕማመይ ዝበሃል ቃል ኣለካ እቲ ናይ ሕማመይ ዝበሃል ቃል ኣብ 3 ዓመት እዚ እንታይ ታሪክ ሰሪሕዋ ኩላትና ንፈልጥ ኢና ሕጂ ዝኾነ መንእሰይ ክመፅእ ከሎ ብዙሕ ነገር እናተጋገየ እዩ ድመፅእ ግን ነቲ ንእሽተይ ርኢኻ ነዚ ከምዚኦም ዝኣምሰለ ብሊሕ ወለዶ ግን ክንዕቆ ይብልናን ኣብ ኣሜሪካ ከለኹ ብሓደ ቦታ ኮፍ ኢለ ኣብ ዕድመ ነይረሲ ሕጂ ትዝገርመኩም ነገር ሶሪ ግዜ ከይወስደልኩም ነዚ መንእሰይ እንታይ ዓይነት መንእሰይ ከም ዘለና ነቲ ዝጋገ ዘሎ ኢልዋ ሓንቲ ቃል ከመይ ጌርና ነምፆ እዩ እምበር ነቲ በሊሕ ኣዝዩ በሊሕ እዩ ዋላ ካብ ዘበና ንላዕሊ ገሊኡ ዋላ ፅቡቕ ኣከራና ንድሕራሎት ዋይ ክዳን ፅቡቕ ተኸዲንካ ተይልና ዓይሲ ከዓ ናይ ሎሚ ታዲኦም ክደኑ ኣዝመሪኖ ኮዲ የለው ሎሚ ወይ ካብ ገለ ከመይ መድረኽ ሓልፍ መድረኽ ይፍጠር ይኸይድ እንዲያውም እዚ ናይ ሎሚ መንእሰይ ካብቲ ንሕና ዝነበርናሉ ተምሃሮ ዩኒቨርሲቲ ሃይ ስኩል ኮይና እቲ ዕድሎም ኣፀቢቑ ሜድያ ስለ ዝመፃሎም ካባና ዝበልሐ ኮይኑ ይስማዓኒ ካልኣይ ትምህርቲ ኢንተርናሽናል እዩ ሓደ ኣብ ማይ ነፍሒ ግራጁዌት ዝገበረ ቆልዓን ሓደ ኣብ ኣሜሪካ ወይ ማከረረ ዝመፅ ኮፍ ኣብሎም ክትሪኢ ኢኻ እቲ ናይ መንፈሕ ትብርትዖ ቆልዓ ክትሪኢ ኢኻ ማለት እዩ ሕጂ ኣብ ዲሲ ኮፍ ኢለ ከለኹ ቅድሚ 2 ዓመት ኣብ ሓደ ገዛ ኮፍ ኢልና ከለና እቲ ኮመንት ድህብ ደሎ 12 ክፍሊ ወዲ ዝወፅእ ካብ ኤርትራ እዩ ብገለ ትምህርቲ ዕሊልናስ ኖ እዚ ናይ ሕጂ ዲግሪ ኮነን ኢሉኒ ኣነ ይዛረብ ከውን ሾ ካታይ ትኽእልኒ ኢኻ ዲግሪ ማቴማቲክስ ዝበሃል ኣብ ኤርትራ ተፈጢሩ ድዩ ኤርትራዊ ማቴማቲክስ ዝበሃል ፈጢሩ ኣሎ ትማትስ ኣብ ኤርትራ ዘሎ ትማትስ ኣብ ኣሜሪካ ዘሎ ትማትስ ኣብ ዓዲ እንግሊዝ ዘሎ wherever you go the same maths the same physics the same art እዩ ዘሎ ድሓራ ይዛረብ ከውን ኣጋጣሚ ድሕሪ 4 ወርሒ ኣሜሪካ ከለኹ ደው ኢሉለይ ባዕሉ ወሎም ኣንቲ ብሓደ ቦታ እንዲ ግራጁዌሽን ከይደ ክልተ ናይ ማይ ነፍሒ ተማሃሮ ኣብቲ ዩኒቨርሲቲ እሱ ጓሉ ትምረቐሉ ነበረት ኣብኡ ዝዓበየት ነዊሕ ዓመት ዝገበር መሰታ እዩ ዝለዓለ ሪከርድ ናይ ኣሜሪካ ናይቲ ዩኒቨርሲቲ ገይሮሞ ኣበይ ግራጁዌት ገይሮም ማይ ነፍሒዮም ግራጁዌት ገይሮም ከይዶም ሕጂ እንታይ በዚ ኣጋጣሚ ክብል ከምዚኦም ዓይነት መንእሰይ ብምርኣየይ ኣዝየ ተሓጒሰ ካልኣይ ኣብቲ ናይ ስነ ፅሑፍ ክኸይድ ሓንቲ ፒክ ድገበርክዋ ካብኡ ብእምነት ዋይ ናይ ወፃኢ ተርጉሙ እንድሕር ኢልካ ነቲ መንእሰይ ብዝርድኦ ምሃብ ዝብል ቃል ብጣዕሚ የድኒቐዮ ኩላትና ከም ንፈልጣ ሽሬክ ትበሃል ፊልም ነይራ ኣነ ቅድሚ 10 ዓመት ገለ ብዛዕባ ድሪያ ነይረ ጓለይ ስካብ ጓል 5 ዓመት ኣብዚኣ ተወሊዳ ክሳብ ጓል 10 ዓመት ተኾንሲ እንታይ ደሊ ትብላ ምንት ከተብልዓ ሽሬክ ጥራሕ ትብለካ ብትግርኛ ሕጂ ሪኢኻ ብትርዳእ ቋንቋ ሕጂ ትግርኛ ፐርፌክት እያ ትዛረብ ኣብ ኣሜሪካ ላ ማስተርስ ዲግሪ ገይራ
بيرفكت ترنيات زرب سحجت عباي قال حد عمت يا متيا اتي شو تسرح بعل شريك بعل قلقن يس نايكال عديو سلا بانجلش دفلتوهم قلتيفهم كردوهم سلا زخيل بزي اغاطامي بتعميت نتقبلنا قال زمن اسياب زدلو مدلاي طرح يزدلي ازيوم بزحات من اسيات وصيهم اغاطام ممري مانز مرقه ابز قرب غزي فيلم لا كلاتنا كنحجز لنا تا فيلم شير كنغبر لنا نمنتاي ادني قيام مسلكا حدشتي ناشتو من اسيات ابز غزا استمهروا وياب كالون زمهروهم وقال عينت اكثرات وصيهم ريخي سلازي ات بوتنشال الله ترسنا يتم من اسياتنا الله كل سلازلو محجاز ترايم دليو كلاتنا خمزي اتشغور سلتقلولو قد محمش 6 عامات كلازم ني حمامي نبرنا ني حمامي تاريخ ابز غروابتنا انت عين التاريخ سريحهم everybody knows سلازي زعر كده هيك من نمبر اتقانقوا تقال غزي يمتيو نحنا من سيات جنترافولتا زبال نيرو انا قوم تحت الورد قال نيرو غزي كويد مت قدم بحقوتاتنا سيل تاريخهم ابز سقور نيرو عوالو دي خاطب لهم نو don't judge a book by its cover يمو سلازي من سيات اجهم كابزن لعل سرحكم زلهم ابزي الدراش زي سلازلو نيزحونا نتابعيو زي متيواتو له ابلكيشن ازيا تقامتيا كاول العلي معت ابلكيشنات كمان كسرحوا بحجون كفتر يوم ثانك يو فيري ماتش غني لي سوري ايدفرن هون تطاوي لكن نشتي بقرب حفتو سلازو كون ميرون ثانك يو ميرون حبن سترا بيتي خا مجمريا كمون حبن هاجر مالتيو نزا سراح كغبر كله بقرب سلازكاتاتلو زنبركو بعبي لابتوب وي كمبيوتر اي جمران بنشتي موبايل مو 24 ساعات مسان داتا فاتت اي سرحوا بز درجه زبصحا كنريا خلناها بتعمينا نحقس سلازي انا تبابعيو داونلود نغبرا كل نطفتاتنا خاني بتناتو منغدي نموع وعدي ونعداغا يكون اب معلا خنوعلا يتسفو يمحصن كمون ندراس بامنت مالتيو كلنا نحنا ابركتو نغبرالهم نتبابعيو ثانك يو ميرحوي يعنينا قدمي نبتا هي مسغاري ابز قرب غزي استمرقت فيلم داناي ممهر يمانه ابسينا تي في نسل فقري تبلالاتكم اتيكم كتعزبوا يعدمكم لكم ازيا بلص فيلميا رايوامو بعلكم فرادو ميري هياب كاب بيتسب مغرب بحوات تعالت حراي كبرات تعذبتنا عدمينا أخبيركم أبزمتكم أزي زمسكنكم حجي تعرفنا دولو مدب ناي سئلن ناي مصحف مشاتنيو نحنا قن أبزوادينا لنا يغنينا كبرات هابلنا